حيدن كبرن زل على ناتكاي ما أمين وزت يا مريم بناي قدس جبريل ملاك سلام لك الله لنا خير دنجليخي بسجاهون دنجليخي عد جابير صباحات كوي تسراوي سلام لك الله مسغي كابان السبرختي غي فركر سقوم رغيو أمل تسقى جابير مساقيو وفستي دس والكي حتيتنا خسر يلنا نفتود غي يسوس كرسوس من تانا محرت لمن لنا أمين آمين أره كلنا مدهاني علم كينا ما سمنا كيراس Actually, I'm going to make you the host, not the PowerPoint share could go. Or you can share it without it, okay. Yeah, right. راح ترى لا رو هو هو الله يبارك بسم آب وولد منفس قدوس أحد وعمله آمين كما يكنيكم كما يلهم كلهم أبزز لهم أبهر مسكن الله سلام أملاح مسكلنا يخون جابر أملاحنا تمسكنا يخون كم زيا جيرون أبتا طباب بتي درت ألبو ذقنا كلت أملاحنا خن الرخاب زف كدلنا خبر المسكنا نعيهون آمين حفنا جميرنا يا زلنا أتعرفنا تهوت أرثوذكس توحد بيت كريستيان مسألة أمنتها تقدمي تخفى لنا زلنا أبتن تقدمي معرف إنا زلنا مسخة موكسيتات ممهاري عبت كريستيان إنا نرئز لنا بزحلفة أنا حزي أزنور كل استنتاع توفيت التبلية بكلام مع التدمى بحاولنا دياغون روبيل أبوتات بيت كريستيان بيتشرش فاذرس زبل رئينا نيرنا جنا عميقيو كغصلي أبداناتيون مستاتو فيت أتحاحيز حجي تم قبائتاتنا بيت كريستيان كندي موكس خمس اللوانا رئينا موكسين انتايلنا مصحف قدس الله بعبيو قداسين وداسين هاي بيت كريستياننا زيماتات مالتي زيما قبئي قرص بيت كريستيان أرت بحال بحافشو أيكون ناي بيت كريستيان أجابنا كمامتان ترجمن سلزلوا قداسي خاب عبيو انتي مالتنا إنا موكس خنبل نكلنا هنريو قداسي اسلام انتي إنا موكس نبزلنا إذن كلهم زيهم مس مصحف قدوس زي قاچو قال أنا مصحف قدوس بتكبار كتريون كتنبرلون زغبرو خينهم قداسي حجي موكس خنبل نكلنا اتي بصحف طراي زلو مصحف قدوس بجبر دما ابملخو اب قداسي خنوعلو لنا نت مصحف قدوس إنا نتغبرو زلنا ስለዚህ መጽሐፍ ቅዱስ ዝጋጮ ዋልሓንት ነገር የብሉን ኳዳ መጽሐፍ ቅዱስ ነቲ ንገብሮ ዘለና ቅዳሴ እዩ ዘንጸባርቕ ዝነገረና ማለት እዩ ኣብ መጽሐፍ ትውፊት ክንብል ከለና ድማ ብእንግሊዝኛ ትራዲሽን በቲ ናይ መበቀሉ ቃል ክንሪኦ ከለና ድማ ብግሪክ ወይ ብፅርኢ ፓራዶስስ ይበሃል ቅዱስ ልምዲ ማለት እዩ እንታይ ማለት እዩ እቲ ብተግባር ዝገብርዎ ዝነበሩ بتكبار كأنا بولدوسات زم حلالفوه تتقيمهم زي نابنت قداسي خمسي جيركم قبروا زبل صحف أي تركبني خال بقبر جن نا قبر وحاليفهم نبنا محلاليفهم ما نحن دمها ما ندار أنا نا قبرنا كان الولدوسات كان محلالفاينا مالتي سلازي إتي موكسينا مفلات مالسي هبيت رخبوزي بزعبازي خمس قبل كله أبيت كريستياننا خمسة خدم مهار كله خاص أبيت رخبو نزبل ملسك هلونا مالتي منياتو
እንታይ ዝብል ስነሞጎት ዳሕራይ ስለ ዝመፀ እዩ ኣብ መበል 16 ክፍለ ዘመን ማለት እዩ መጽሐፍ ቅዱስ ጥራይ እምበር ካልእ ኣይንቕበልን ወፀገማት ነይርዎም እዩ እሳቶም ኣብቲ ቅዱስ ልምዲ እውን ወፃእ ዝግበር ስለ ዝነበረ ክኸውን ይኽእል እዩ ግን ብጀካ መጽሐፍ ቅዱስ ኣብ መጽሐፍ ቅዱስ ዘይትርከብ ተኮይኑ ኣይንቕበላን ስለዚ ብከምኡ ክብሉ እንተኮይኖም ትውፊት እንተ ደኣ ነፂጎም እሞ እታ መጽሓፍ ቅዱስ ብዓባያ እውን ክትንፀግ እያ ማለት እዩ ምክንያቱ ብትውፊት ብቀኖና ተሰሪዓ እዚ እቲ ቅዱስ ጽሑፍ ተባሂሉ ንሳ እውን ቆይማ ሕጂ እቲ እንገብሮ ዘለና ትርጉም ዕላምኡ ክንፈልጦ ኣገዳሲ እዩ ስለምንታይ መወከሲታት ነጽንዕ ኣለና እንታይ እቲ ረብሑ መልሲ ክህልወና ንነብስናን ንኻልኦት ንዝሓቱና እዚ ኣበይ ይርከብ እንተኢሎምና ኣብ መጽሓፍ ቅዱስ ኣሎ ኣብ ቤተክርስትያንና ኣብ ህይወት ቤተክርስትያንና ድማ ኣብ ከምዚ ነተግብሮ እዚ ክንብል ክንክእል ምእንቲ ኢና እቲ ንመሃሮ ዘለና ማለት እዩ እዚ መቐፀልታ ናታ ኮይና ይረኽባ ነዚኣ ነዚ ናይ ቤተክርስትያን ጉባኤታት ክንብል እንከለና መቐፀልታ ናይታ ትውፊት እያ እንተዳሪኹማ ኢየሱስ ክርስቶስ ቤተክርስትያን መስሪቱ ንሃዋርያት ረኪቦም ናብዚኣ بسم أبون ودن منفس قدسن እናጠመቅኩም ዝመሃርኩኩም ኩሉ ክሕሉ ደቀ መዛሙርተይ ገይርኩም ኣብዛ ቤተክርስትያን እዚ ኣክብዎም ኣብዛ ጉባኤ እዚ ኣክብዎም ብሓንሳብ ኩኑ ኢሉ መሰደዶም እሶም ድማ ከምታ ዝተኣዘዝዋ ንቤተክርስትያን ብስብከቶም ኣኪቦማ እታ ብስብከት ሃዋርያ ዝተኣከበት ቤተክርስትያን ግን ኣብቲ ድሕሪኦም ማለት እዩ ክሕደታት ከኣቱ ተራእዩ ካብቲ ሃዋርያ ዝመሃርዎ ዘይኮነ ክምህሩ ዝኽእሉ ሓይልታት መፅኦም ማለት እዩ ብናቶም ትርጉም ዝኸዱ ብናቶም ትንታነ ዝኸዱ ስለዚ ኣቦታት ድማ እንታይ ገይሮም ነዚ ጉባኤታት እናገበሩ ካብ ሃዋርያት ጀሚሮም እኳ እቲ ጉባኤ መፅኡ ካብ ሃዋርያት ጀሚሩ ለመሆኑ ኢና ጉባኤ ገይሮም ከመይ እዩ ዝብለና እቲ ቃል ኣምላኽ ከመይ ኢና ክንነብር ዝግባአና ከመይ ኢና ከነምልኽ ዝግባአና እንታይ እዩ ናይ ኣምላኽና መን እዩ ንዝብል ውሳኔታት ዝሃብሉ ዓበይቲ ውሳኔታት ኢና ክንርኢ እስከ ከም ሕቶ እንተረብኳሲ እተን ኣብ እምሮና ቀልጢፈን ዝመፃ ጉባኤታት ናይ ቤተክርስትያን ክንብል እንከለና ክንደይ ጉባኤ ቤተክርስትያን ይመፃኹም ክምልሳ ዝኽእል ፈቃደኛ ዝኾነ እንተሎ ወይ እንተላ ጉባኤታት ቤተክርስትያን ክንብል እንከለና ክንደይ ጉባኤ ይመፃኹም በዓል መን ይበሃል ኣቁልትለይ أتين كم تدياقون زمهرنا 4 دينا بكشي راي 4 قال اسماتن كنت قصت تخلي ولا اشماتن كليمنت نا غبا كليمنت حقيدي قالوا طلع هاي تحرك بيتروس زي انا اسمعت سبيان هيوتي اما ام سوري لاني رحانتي وباي نقيا ملو حراي قصلي نقيا يا وباي افيسون قسطنطينيا ينتن ثلاثه عبيت غبايات كالخ ينتن ثلاثه حجيتنا مجمريا ابوبوتات ድሕሪ ሃዋርያት ማለት እዩ ዝተገብራ ዓበይቲ ጉባኤታት ናይ ቤተክርስትያን ሓንቲ ከላ ከይተመቃቀለት እንከላ ማለት እዩ እስከ ጽምሐ ሰባት ከኣትው ዝደልየለው መስለኒ እዚ ተጋጊ ኤቲኤም አለሁ ባሽ ጽክ አራይት ሕጂ እዚኦም ድሕሪ ሃዋርያት ዝኾና ሰለስተ ዓበይቲ ጉባኤታት እየን ቤተክርስትያን ሓንቲ ከላ ማለት እዩ ቅድሚ እዚአን ግን ሓንቲ ተኻይዳ ነይራ ኣብ መጽሓፍ ቅዱስ ከዓ ንረኽባ ማለት እዩ ጉባኤ ኤፌሶን ድያ ናይ ሃዋርያት ጉባኤ ትበሃል ናይ ሃዋርያት ጉባኤ ትበሃል እዚ ካብዚአን እንታይ ኢና ክንርኢ ዕላማ ናይተን ጉባኤታት እንታይ ነይሩ ኣገባበን እንታይ ነይሩ እንታይ ውሳኔታት ከተመሓላልፉ ባዕተን ክንርኢ ኢና ምክንያቱ እቲ ሽዑ ዝገበርዎ ኣገባብ እቲ ሽዑ ዝወሰንዎ ውሳኔ
كساب حجي نقولنا بون مرح مهلاونا كنريهم انتي اللي جبائي هواريات تبهيلا أب 5 عامة مرات كبابي أب قبر هواريات معرف 10 وحمشتي تتقيس هذا الله نرخبا مالتي تقدميتي نايبة خريستيان جبائي دحر كريستوس نهواريات سلطان يبوم مس عرقة أبزيا كركر تلعيل ومنقوم يتزعبان تاي نيرون تيلنا كاب أحزاب لهم أتأميقهم ناب كريستنا مسمصوهم أتي أب أيهود زنبرو ناب كريستنا زموتو دما نتوم حدش زموتو انتاي كبلوهم جميرهم مالتيو كاب أيهود زوردو حيالو دما نتوم أحوات كم سرعات موسى انتزي تجزركم سي كتدحنو أيكون لكم نيو إلهم مهاروهم يبلنا جريهم هواريات أتأميقهم يأمينهم أتأميقهم يوم أكيبهم ممزلو كتوم بلم بحق موسى زتصنحو أيهود ما تزي تجزركم بلو مالو حجب زي عبي خركر تلعيلو مالتي نزخر كرزي نمهد أخا أمانجو أمن أمانجو باولوسن برناباسن بزح مفل لاي كتعن مسكونا خا باولوسن برناباسن كباتاتو من حيالو لؤخاتن بزعبازي بأسزي ناب هواريات شماغلتاتن ناب يروساليم كديبو مدبو يخم حج انتاي حاسبو مبار زختعنا زي معلب خغبرلو انت خوينو ناب يروساليم نخيد ناب هواريات غباء نغبر لمم مالتي ስለዚህ ታጋባ ምንታይ ኮይኑ ጉባኤ ክገብሩ ልሓን ሕፅር ከብሉ እዚ ምን ተኽምሰግሮ ጉባኤ ክንገብር ከም ዘለና እዩ ኩላቶም እቶም ህዝቢ ድማ ስቕበሉ ሕጂ እዚ ክትዕ ኮይኑ ኩሎም ነናቶም ክህቡ ምስ ጀመሩ ነቲ በርናባስን ጳውሎስን ከመይ ዝበለ ዓብዪ ትምህርትን ተኣምራትን ኣምላኽ ባእታቶም ኣብ ኣህዛብ ዝገበሮ كنجروهم كلوخا سني بلو نبرو نساتهم سق مسبولو خا قدم زيا حواريا بيتروس زمسكرا مسكرنت الله بزح خطع مسكونس بيتروس تنسيو كم زبلهم اتو محواتنا كاب قداماي زمن جميرو احزاب بافيك الونجيل كسمعون كامنون املاح كابخاتكم كم زحاريني نسخاتكم تفلطيهم يبل الله هواريا بيتروس انتي مالوتي زياسك انتي تمصنا نزي اخن ذكر كلنا قبل كلوس تاي مصنا بامولنا ويخم املاخسي نحزاب ونجيل سب كلهم سخباخاتكم حريو سديدن نيريو انتي زغاطو مسل زنبر ايو بيتروس كم زيل زارب زلو عياوته يبلعلو كانايس عياوته يبلعلو بخالون فليز بلت نعوت راي زغطمتو نيرا اب قبر هواريات نرخبا معراف 10 تذكرارو نتي حلقة مئتي قرنليوس زبهال كيد أتأمق تبهيلو كيد سمعيو تبهيلو حجي نعو قال أملاخ كنقرو خزارة ويلو ناخدون كله نابا حزابي زاعتو زلو منفس قدوس أبلعلي هو ريو أنا دا أمو مني بما يكيت أمو زخلو زخل كيت أمو زخل كلوس انتاواعي منفس قدوس إن عنان حزابن ون هيبوئيو مالتي شعنا بهاريات مستملسة نقيف أمو مساء حزاب تحويس كاتبهيلو اتزي نغرو زرعيو رأي مس نغروم جن نتي كيد كله زرخب خايو بلع زبلع نغر مسيلو خاب سماي بتشارك تزرقي حزم صور زنبره مس نغروم جن بار املاخسي تمحرتو نعانا طراي زكونس نا حزابون افدغيو خفوتي زبل مرداتا خمز رخبو اينا نري اب ግብረ ሐዋርያት 10 ተላ ስለዚህ እንታይ ኢሉዎም እቲ ልቢ ዝፈልጥ ኣምላኽ ከዓ ከምቲ ንዓና ዝሃበና ንዓታቶምን መንፈስ ቅዱስ ብምሃቡ መስከረሎ ንዓና ጥራይ ዘይኮነስ ንዓና ሂዛቡን ዝመንፈስ ቅዱስ ሂቦም እዩ ዘሎ ልቦም ብእምነት መሳንፀሄ ኣብ መንጎናን መንጎኦምን ሓንቲ እኳ ኣይፈላለየን ይኹም ኣብ መንጎናን ኣብ መንጎቶም ኣሕዛብን ንብሎም ዘለና ልቦም እንታይ ጥራይ ገይሩ ብእምነት አንጽሂዋ ሽዑ ካልእ ክገብሩ ዋላ ሓንቲ ኣይሓተቶምን እንታይ ማለት እዩ እንታይ ኢሉ ዝነግሮም ዘሎ ኣምላኽ ዘይሓተቶም ንሕና ኣይንሕተቶም ኣምላኽ ክሓልፍዎ ዘለዎም ዘይበሎም ንሕና ኣይንበሎም ስለዚ ኣምላኽ እንታይ ገይሩ ዘሎ ልቦም አንጽሂው ብእምነት መንፈስ ቅዱስ ክምልኡ ከለው ሪአዮም እዩ እምበኣር ሕጂ ነቲ ኣቦታትና ንሕና ክንጸሎ ዘይተኻእለና ኣርዑት ኣብ ክሳድ ደቀ መዛሙርቲ ብምንባርኩም
ስለምንታይና አምላኽ ትፍትንዎ ንሕናስ ከማታቶም ደኣ ብጸጋ ክርስቶስ ኢየሱስ ከምንድሕን ንኣምን ኣሎና ኢሎም እዚኣ ምስ መሃሮም ሐዋርያ ጴጥሮስ እዚ ምስ በሎም መስኪሩሎም ማለት እዩ ግደፉ ኣምላኽ ዘይበሎ ነገር ክንገብር ከይንርከብ ንጠንቀቕ ኢሎም ሕጂ ድሕሪኡ እዚ ምስ ሰምዑ ተዓታዕ ኮይኑ ኩላቶም ስቕ ምስ በሉ ድማ እቲ ናይ ኢየሩሳሌም ጳጳስ ነይሩ ዝበሃል ሐዋርያ ያዕቆብ ከምዚ ኢሉ ክምልሰሎም ከሎ ንርኢ ስምዑኒ ኢልዎም ኣምላኽ ካብ ኣሕዛብ ንስሙ ህዝቢ ምእንቲ ከውፅእ ቅድም ከመይ ከም ዝበፅሖም ስምዖን ኣዘንቲሎ ኢልዎም ነታ ቅድሚኣ ዝነገሮ ስምዖን እዚኣ እምበኣር ሰሚዕና ኣለና ጴጥሮስ ማለት እዩ ምስ እዚ ድማ እቲ ቃል ነቢያት ይሰማማዕ ከምቲ እቶም ዝተረፉ ሰብን ስመይ ኣባታቶም እተፀውዐ ኩሎም ኣሕዛብን ንጎይታ ምእንቲ ክደልዩ ነታ ወዲቓ ዘላ ድንኳን ዳዊት ከም ብሓዱሽ ክሰርሓ ነቲ ዖናኣ ክሕድሶ ከም ብሓዱሽ እውን ከቕንዖ እየ እዚ ነገር እዚ እቲ ካብ ዘለዓለም ፈሊጡ ዝገብሮ ጎይታ ይብል ኣሎ ዝብል ጽሑፍ እዩ ስለዚ ካብቶም ቀዳሞት ወለዶ ጀሚሩ ኣብ ቤት ጸሎቶም በብሰንበት ንሙሴ እናንበብዎ ኣብ ከከተምኡ ዝሰብክዎ ዘለዉ እሞ ካብ ርክሰት ጣዖትን ዝሙትን ካብ ሕኑቕን ደምን ደኣ ክኽልከሉ ንልኣኸሎም እምበር ነቶም ካብ ኣሕዛብ ናብ ኣምላኽ ዝምለሱ ዘለዉ ከይነኽብደሎም ይረኣየና ኣሎ ኢሎም ሕጂ ርእይቶኦም ሂቦም ስምዖን ጴጥሮስ ዝሃቦም ርእይቶ ሪኦም እዚ ሐዋርያ ያዕቆብ ድማ መሊሱ ካብ ነቢያት ጀሚሩ ቀደም ዝገብርዎ ዝነበሩ ዝብልዎ ዝነበሩ እግዚኣብሔር ዝበሎ በኣታቶም ገይሩ ክነግሮም ከሎ ንሪኦ ኣለና ማለት እዩ ስለዚ ኣይነኽብደሎም ዝብል ሓሳብ ነው እቲ ውሳኔ እንታይ ኮይኑ ሽዑ ኣብ 28-29 ዘላ ሕፅር ኣቢለ እየ ዝኸዶ ዘለኹ ስለዚ ንይሁዳን ስላስን እቲ ውሳኔኦም ብፅሑፍ ገይሮም ብሰብ ገይሮም ክሰድሎም ከለዉ ንርኢ ኣለና ንሕና ዘይኣዘዝናዮም ገለ ካባኻትኩም ወፂኦም ክትግዘሩን ሕጊ ክትሕልውን ኩሎም ብቃሎም ከም ዝሃወኹኹምን ንልብኹም ከም ዝዕገርገሩን ስለ ዝሰማዕና ምስዞም እነፍቅሮም በርናባስን ጳውሎስን ምእንቲ ስም ጎይታና ኢየሱስ ክርስቶስን ህይወቶም ኣሕሊፎም ዝሃቡ ሰባት ናባኻትኩም እንሰዶም ሰባት ክንሓሪ ሰሚርና ብሓደ ኮይንና መደብና እዩ ስለዚ ይሁዳን ሲላስን ንሳቶም ነዚ ብኣፎም ድማ ክነግርኹም ሰዲድናልኩም ኣሎና ብዘይቲ እተገብአ ተን ውሳኔ ንረኣየን ንጣዖት ካብ እተሰውአ ደምን ካብ ሕኑቕን ዝሙትን ደኣ ክትክልከሉ እምበር ገለ ሓለፋ ጾር እኳ ከይነፅረኩም ንመንፈስ ቅዱስን ንዓናን ተረኣዩና እሞ ርእስኻትኩም ካብዚ እንተሓለኹም ጽቡቕ ክትረኽቡ ኢኹም ድሓን ኩኑ ኢሎም ዝብል ደብዳቤ ጽሒፎም ብሎም ኣብዚ ብዙሕ መልእኽትታት ኣለዎ ሓደ እቲ ደብዳቤ ውሳኔኦም ብሓባር ገይሮም ክኽልከልዎ ዘለዎም እምበኣር ካብ ምንታይ ኢሎም ካብ ደም ኣብ ስሙት ደም ከይትበልዑ ንጣዖት ካብ ዝተሰውአ ከይትበልዑ ዝተሓነቀ ዝሓለቀ ማለት እዩ ዝሓለቀ እንስሳ ከይትበልዑ ዝሙት ካብዚ እንዳረሓቁ እምበር ካልእሲ ዝኾነ ይኹን ጾር ከነፅረኩም ንዓና ንመንፈስ ቅዱስን ተረኣይና እዩ ምክንያቱ እቲ ጉባኤ ዝገብርዎ ዝነበሩ ብልቢ ብሕብረት መንፈስ ቅዱስን ከም ዝኾነ እዩ እታ ቁፅሪ 27 ዘላ እንተሪኢኹማ ግን ይሁዳን ሲላስን ሲ እዞም ሰባት እዚኣቶም መን እዮም ዝብል ኣብቲ ታሕቲ 32 ቁፅሪ 32 ኣሎ ብኣፎም ድማ ክነግርኹም እቲ ትውፊት ዝብል እዚ እዩ ሕጂ እታ ፅሕፍቲ ጥራይ ዘይኮነት ኣብኣ ዘላሲ ካብቲ ናይ ግዜ ነቢያት ኣትሒዞም ዝነበርዎ ህይወት ዘምልኹሉ ዝነበሩ ኩሉ ክነግርዎም ምእንቲ እዞም ሰባት እዚኣቶም መሪፆም ብልጫ ነይርዎም ማለት እዩ ንኩሉ ከዘንትው ዝኽእሉ ኣብቲ ፅሑፍ እውን ዘየለ ክምህርዎም ከም ዝኽእሉ ይሁዳን ሲላስን ግልና ንሳቶም ድማ ነቢያት ነበሩ እሞ ነቶም ኣሕዋት ብብዙሕ ቃል መዓድዎምን ኣበርትዕዎምን ትውፊት ረኢኹሞ ኣብ ፅሑፍ ጥራይ ዘሎ ኣይኮነን ብቃሎም ድማ ምእንቲ ክነግርኹም ብኣፎም ድማ ክነግርኹም ሰዲድናልኩም ኣለና እጂ እታ ኣገባብ እንታይ እያ ጉባኤም ገይሮም ተኽትዕ ምስ መፀት ጉባኤ ገይሮም ዘዝ ፈልጥዎ ተዛሪቦም መስኪሮም ካብ ጴጥሮስ ያዕቆብ ድሓር ውሳኔ ድማ መሓላሊፎም እምበኣር
أب تنبيت أب نبيات كم زخ أب زنبرة أب مصحف موسى مالتي ني بيتروس كم زخ أب ترى أيو خم زخ بلو أملاخ مو منفس قدوس كأنا عم كور دوم كبر أنا كهل زي أبير زي أزوز نقدر نحن خنقبر سلت أنا يكون أنا يجب أناني صور أين خبدلهم نبي هو تخمص وده أمبر نعنا معنك أفي أين قبر بمبال زوج ثانية زي وسينو منري كابزة حنكة نتعود كابزة تسوء دم كابز موت زين 4 زين رايوان نتعود يلو كابزة تسوء لو مي منال بعد نتعود سوء يبلنا كينا خينبل بزحلو أم الخوت عود زقبرو على نوك عبي نقول تبهيلون زوم كنستوعب زلنا نقول نتعود يسوء زلو دم بمعنى يكون دم انسسا كينبلع كنت كم زلنا ينقرنا مالي زي حلقة دم حالق ودس أنحي بعد خاب اسمع بقول من نذكر زي خستن كايو حالق ودس أنحي مالتي كل بلع خمسة بالناي نقرنا قال أيتي حجزي زي أب هواريات أب بوتاتنا هواريات زي تجبرت جوعي تخركر كابا حزات بحق موسى زي فلطو زجزو زي نبرو انت زي تجازيركم دحنا تيبلكم من زبلوهم كابتم ايهوداويان زنبرون اب كريستنا زمصو زي حجي ابناء كريستنا دنبي كله زخون دلو خنستوعللو كاب ايهود زمصون كاب احزاب زمصون كوينم يوم حجتيهم كاب ايهود زمصو اتدحنت بمنتاي رخيبهم مخم زلو لبي بلوون نتوما احزاب كما يغرو زي ابي تصويعهم كم زلو نا يستوعلون حجبت زلمدو كتغزر لكم مخنياتو اب بلوي كيدان غزرت انت زي تجازيرو أكلنا يتا بيت أملاخ يخون سلا زي نبرة أكلنا بيت أملاخ تزيكون كارماني أي تدحنني خا يبلو مالو سلازك جزرت نايسجا أب حدش كدام بمنتهي تتكيا بتمكت بتا بزر أكل نايسجانا تجازيرو محبر أبالات نايتا محبر أملاخ نخون الله زي نبرنا حجد ما بتزير منفس قدوس نحاتياتنا قريصو أنصيو نفس سبنتنا قديسو لب بمنصح بأمانات لب بمنصح منفس قدوس يملؤ من بره زي أخا نحنا حدا نخون أكلنا يتا محبر كريستوس بيت كريستيان نخون مالتي سلازي زي أخ تخون زلا كل عين صورهم إلهم حواريات زوسن واحد دحريو حواريات دحر حواريات مالتي تمهروناتهم حليفهم أبوتات أب كباب 310 شمونتن سماعتات كلهم مس حلفوا مالتي بيت كريستيان نشته هوت مسرخبت كحدتات دما مصيو مالتي تقدميتي ببوتات زتخايدت غباء دما غباء نقيات بحال ب 315 عامه مرات ابزخا 310 شمونتن أبوتات تغابيهم يبلن أبزي من يرتقندي كحدي أريوس ينيرو أريوس حجي كهن مسناي قبص بيت كريستيان أقل إذن برا ما بقولوا غريخاويو أزيو نايزر باخي إلى مهور كم زنبرة تتاريخي نقر حجي بتوم ناي قبص بيت كريستيان درو ب310 حدن توجيزي ينير انتو خنقن نتوجزت ناتهم تحيسوا ماليسوا نتخحدة خزر جحو ناب كالوت أبيات كريستياناتهم كراخب صحوفات يزرق حسل زين بري هوكت كوين أبت بيت كريستيان سلزي جباء يسويعم مالتي جباء يسويعم نيكيا نتي نبوتات راي زي كنا جن حجي انت لاي ناريوس مسعبتو سوعوا وتبهين زي نستبل لحد حجزي كابتي أجباب زجبروا وندي ناريوس مسعبتو انت لاي نبتو جباء تسوي عمالتي إتن كحدثات انتريهم من أزين ركعتين أبصلوا تهيمانات كن ريعينا بقام قاصري وي بجريخ انتاي بحال نكريستوس نأملاخ وي نبو يمثل إلوه أوميوسيس ياتبل تري وعد لهم ترى يكون تكون تاع لعلوي تزلا هو OOMOISIOS أبوتات ناي جريخ ناي أرثوذكس بيت كريستيان بتجريخ صحف مصر أيضا ما أنت عامل له ما يكونن
مسبو حادد أمبر يمثل أيكونن يمثل أنت إلك قدر الله رأينا ذا الله يمثل حادي أبطلت هايمانات كن رأينا إذا تغير هذا الله قال دما أبتنا يمبوك ولا قال كتير خلها أو يا نتاوز نبرت أيجيروا يمثل أمبر كم أيكونن يمثل أمبر كم أيكونن حجي أمونغو أريوسن بفلاي أبزي كنت أقصد كنفلتو زقبانا ناي جبسي باتريارك زنبري ألكسندروس بهال مسؤوجن تحقق جازنا تورد يخوين زخدة دياقون قدوس ناتيوس دياقون زنبري ود عسران حموشتن عمت نيرو يزبلو حجي أبزي مسؤوز مالالس وي مس أريوس أبتقبايا تسويعيو قالك امنت كان تايلو هاب تباهيلو مالتي ስለዚህ ክርስቶስ እንታይ ኢና ኢልና ዘቀዳመይቲ ንእግዚአብሔር ይመስል እምበር አምላኽ ኣይኮነን ንኣምላኽ ይመስል ስለዚህ ኣምላኽ ኣይኮነን ይብል እንታይ እንተ ናብ ክሕደታት ዘብፅሖ ጥቕስታት ክንሪአን ፅቡቃት እየን መስለኒ ቀዳመይቲ ኣብ ምሳሌ 8:22 እንታይ ስለ ዝበለ እዩ ቅዱስ ሰሎሞን ሲ እንታይ ኢሉ بإግዚአብሔር መሪሕነት ስንታይሉ ኣብ መጀመርታ መገዱ ቅድሚ እቲ ጥንታዊ ግብሩ ተገንዘበኒ ዝብል ኣሎ ስለዚህ ንክርስቶስ መጀመርታ ኣለዎ ፍጡር እዩ ክብል ጀሚሩ ማለት እዩ ኣብዚኣ ከነስተውዕለላ እግረ መንገደይ ንሓንቲ ፅሕፍቲ ቅድሚኣን ድሕሪኣን ዘሎ እንተዘይንቢብካዮ መረዳእታኻ ምሉእ ክኸውን ኣይክእልን እዩ ኩሉ ግዜ ነስተውዕለላ ሓንቲ ንእሽተይ ጥቕሲ ጥንቁር ኣቢሎም ንመን ከም ዝተባሃለት أبي كم زتبهلت بمنتاي كم زتبهلت كي تجلست ناب كحدات زبط حب بزحاتهم كجاجين هزغلون زفتنون بزحاتهم حجي ناب كالخي كده قدوسات ناتيوس نتايلو أب أفتح معرف الساب معرف شمونته نتايلو كابزل العالم كم مجمريا مدري خي كونت أمكو جنا معمو كي كونه عين ما يات كي وحازي أنا تولدكم أخران كي ترفي قدم خربيت أنا تولدكم نمدرن نقولن نتمجمر يا مريت عالمن كي قبرو نسمعات فوق ما خلو أو نبركم نتأفر أبل العلم عمو كزرق خلو ندمنا أبل علي فوق ما خلو نمنشتات مع عمو كبرت عخلو مايات أبت إزازو كي حالفوسي نبحر خوسنا خلو مسارات المدري كملكت كله أو نبركوي اليوم علم كتفتر كلا أبتعد الله تعالى مدنا هري أخن كلا بمن جيرو يفتير وقت قوي أجزابير بكريستوس بقالو جيرو سلازي ما ندحر فطور كنا بلوخين عن كريستوس تقول لك يتفتر خلوا مسؤول نبرة تولد كي أتبدأ تولد خن استوعب الله تولدن تفترن ببيننين مولاد تولد وسع إزبل تولد مالت وسع مالت كاب أف قال كاب እግዚአብሔር አቦ ይወጽእ ስለዚህ እዚ አንተ ተንብባሲ እቲ ታም ኣብ 22 ዘላ መልስ መረኸብካ ነርካ ኢሉ መግቢትዎ ማለት እዩ ካልኣይ አርዮስ ክርስቶስ ባዕሉ እንታይ ኢሉ አቦይ ካባይ ዓቢ እዩ እሞ ኢሉ ኣብ ወንጌል ዮሐንስ 14:28 እዚ ስለ ዝበለ ወዲ ምስ አቦ ሓደ ይኮነን ማለት እዩ ኢሉ ስለ መጎታ ምጽዩ ሕጂ ክርስቶስ እንታይ ኢና ንብል ንሕና ቤተክርስቲያንና ተኣምኖ እዚኣ ከም መሰረት ክትኮነና እያ ክርስቶስ እንታይ ኢና ንብል ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢና ንብሎ ንሕና ፍጹም نلو ليسكي أملاخ فتصم سب فتصم أملاخ أملاخ زي أنا ما حزوني هم ملوء مالتي فتصم مالتي ملوء سب ملوء كأملاخ حجي سبين أملاخن بتوهدونت إن إحنا نقولصه سلزي أبوي كبا يعبيو سلزي بلا كريستوسني أملاخ يكونن ومس أملاخ حد يكونن يبلا له أريوس ቅዱሳት ናቴዎስ ድማ እንታይ ኢሉ ወዲ ብስጋ ከበቦ ይንእስ ይብርግጽ በቲ ሰብኣዊ ባህሪኡ ብኡ ክዛረብ ከሎ ኣቦ ኸባይ ዓቢ ይብላሉ
اتفكرن انت خوينكاس نابابوي انتفكرن انت خوينكم سن نابابوي بمخادي متحقوسكم نيركم زبلوخا بسغا نابابوي خيد من باريو يهم ክርስቶስ ዓሪጉ ክንብል እንከለና ነቲ ዝለበሶ ስጋ ሒዙ ይዓርግ ከም ዘሎ ኢና ነንጸባረቕ ዘለና ንርዳእ ዘለና እምበር ብኣምላኽነቱ እሞ ኣብ ዘሎ ኢልካ ክትውስኖ ዘይከኣል ኣምላኽ እዩ ኣብ ኩሉ ዘሎ ኣብ ሕቑፉ ኣቦ እውን ዘለዓለም ዝነብር ዘሎን ዝነብርን እዩ ነስተውዕለላ ዘለና ሕጂ በአካለ ስግነቲ ካባና ዝወሰዶ ስጋ ካባዲና ቅድስት ድንግል ማርያም ዝለበሶ ስጋ ሒዙ ክዓርግ ከሎ ብስጋ ይድይብ ከም ዘሎ ብስጋ ይዓርግ ከም ዘሎ ኢና ክንርኢ ዘለና ብኣምላኽነቱ እሞ ድሮ ኣብ ሕቑፊ እግዚኣብሔር ኣቦይ ኩሉ ግዜ ዘሎ ካብ ላዕሊ ከይጎደለ ካብ ታሕቲ ከይተወሰኾ ኣብ ማህፀና ዲና ቅድስት ድንግል ማርያም ሓደረ ነታ ኣምላኽነቱ ስለዚህ بخماي جنمان خماي يزاربالو أبينا يكون تاتي يزاربالو مفلاطو أقداسي يويب قال أبسمعين أمدرن كل سلطان توهيبن الله سلازي بله እግዚአብሔር አቦ ይሁቦ ስለዘሎ ስለዚህ እግዚአብሔር ወልድ ማዕረ እግዚአብሔር አቦ ይኮነን ኢየሱስ አምላኽ ይባል አይካልኒም ስለዚህ ቅዱስ አትናቴዎስ ድማ እንታይ ልመልሱሉ ማለት እዩ ወልድ ቅድም ሁሉ ካብ አቦ ተወልደ ኩሉ ስልጣን ድማ አለዎ ወፀ ማለት እዩ ተወልደ ሕጂ ንርአያ ወፀ ማለት እዩ ማቴዎስ 28:19 ተዳሪና ስለዚህ ድማ እንታይ ኢሉ ከተጠምቁ ከለኹም በስመ አቦን ወልድን መንፈስ ቅዱስን እና አጠመቅኩም ዘአዘዝኩም ኩሉ ክሕሉ ከአና ማሃርኩም ደቀ መዛሙርቲ ግበርዎ እነሆ ድማ አነ ክሳዕ መወዳእታ ዓለም ኩሉ መዓልቲ መሳኻትኩም እየ ዝበሎም ከም አምላኽ ነይሩ እንተዘይከውን እዚ ስልጣን እዚ ብማዕረ ብስም አቦን ወልድን መንፈስ ቅዱስን አጠምቅዎም አይምበለን حجت سلطانتي درو مسؤول يريو تنتقصتات كتري وان تلاعد بلان زلخت النعو زقاقيون يتملس زهبو زلو قدساتنا ديوسون كنري انصبوي اريوس سلتي اتا معالتتي ان سلتا ساعتتي ان جنا بزي ابو بينو ملائختي وي سماين تخونو كا ويس ودي زفلط ايلبون إلوم حواريات معالت مساعات نيمودا تا معالت زي معاشا إلو مساحاتتو زفلت على حد يلن ولا أنا نايفلت أني إلو سلازي ولد نزيك كاب زي فلت مسأبو حد أيكونن وي أملاخ أيكونن يبلع الله حد دم زي آدم قدسات ناتيوس كفلتو سلازي تداليه مليسهم كي حتو زبالو منبر زي فلت أخوينو أيكونن مانياتو نتي معالت مساعات نوالا حدا خفا كغلطلو زي بلو مستيري منبر ندعو زي فلت كوينو يكونن حدا خابت مسكرنا حواريات وانجيل يوحنس 21 انت داريهم تفكرن ديخا يلون حواريا بطرس مسحاته كريستوس انت يلو ويتا عين السخا كله تفلت يخاي انا خمس افكر كاون تفلت الله كم زبل حيالات قال هاريا بيطرس تزارب كله نسمعه ولا نخلقت كي تقلص لهم كله نعوقن ودهيا واملاخي خباخا منابيك كيدنا زبل نسخه ودهيا واملاخي خباخا خبيوت منابيك كيدنا الحجر ما نسخه كله تفلت يخاي تكرسوس ولا حد زي فلط نجر نيروني كوينو ايكونن انتايدا هواريات بزعبازي كحتو يبلكم نعخاتكم زت كقلص زلو مستير هيكون بزعما مودات عالم اي تحتتو يزبلهم زلو كابر سي قال قبر اي كئلن فقاده تزل اخن نمبر فقادي ايدلن يمو انا كم تسمع هو زفرد فرديك اقنعيو بفلاي فقاده تزل اخني ازقبر سلازي بله زي املاخ يكوننا وانجيل يوحنس معرف 5 تزلع قدسات ناتيوس دما كم سب كاينو يزارب اللومبر بأملاخنتو سايكونن يسوس بلو فيليبوس إذا خندزي ذاكل زمن مساخاتكم كنبر كلخص هاي تفلتن انديخا اتنا عايز رأي نبور رأي كميل كادا نبور إنا تبلا اللخا
أبو إنجيل يوحنس معرف 14 ترى نريو مالتي أنا أبو خمس الله أبون أباي كم زلوا دو أيتأمنني خايل اندحر نما ساسل كوين ناسني أنا نعين تاريخا نزريخا قبل أيكلني دارجا خصخل لن كريستوس قال بملو قال نزيد نعايز رأي نبو رأي نبو رأي خا نعاي رأي من ياتو أنا أبو بلخو أبو خا أباي الله زي حد النتوم زي خجل تخلو قدسات ناتيوس ملسنتي فقاد أبوي يقبر الله خيلو سلازي دحر زخلو ختعزي زخلو ختع مستقبره تملس دو حج تأمن دو أملاخ الناس ناي كريستوس تقبل دو نزبل أريوس كحدتو كاب كحدتو من الله أبيو نا أريوس بوغزت دحري مفلاي دما ناي هايمانوت صولوت با أيبلان أني أنتا يزبل قالوا قبائي وساني أواجه هاتوج أنا زي أمن النابل كي هاتقبر كم ببائي كلنا خنا ببا خلنا قل لب النابلنا خنا ببا أنتي كله بزحازة سماين مدرن زرقن زيرقن بزفت أري بحد زي أبيهر أب نأمن زي أنا من ياتو تبلزلا أب بحد زي أبيهر أبو نأمن حدا أملاخي خنا نأمن بحد قويت أبي يسوع كريستوس علم كي تفترة مسؤوف اللوي بزخنة ولد أبو هدو نأمن ريهم يتي يسوع كريستوس يتقال ناي زي أبيهر أبو زخنة علم كي تفترة ما مسؤول زنبرة بحد بولد واحد دماء نأمن حجي بحريناي أملاخ ناقلسنا كاب برهان زترخبه برهان كاب حقني أملاخ زترخبه أملاخ زتولد مبر فطور زي كونه زتولد مالت نايلنا ينيرنا تتولدت بالقال زوصه قال كمن يوص كاب እግዚአብሔር አቦ ይወጽ ሕጂ ኣብቲ ምስጢረ ስላሴ ምን ትንሽ መትሓዝ ዝኾነና ምስጢረ ስላሴ እንታይ ኢና ንብል መስለኩም እግዚአብሔር አቦ ምንጪ እግዚአብሔር ወልድ ካብኡ ይውለድ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ድማ ካብኡ ይሰርጽ ካብ አቦ ይሰርጽ እዚኣ ንእግዚአብሔር አቦ ጥራይ ዝኾነት ምንጪ ምዃን ንዑ ከምቲ ንኣብነት ፀሓይ ሙቐትን ጩራ ብርሃንን ካብኣ ይመጽእ ሙቐት ፀሓይ ይፈጥር ክንብል ኣይንኽእልን ኢና ወይ ፀሓይ የውፅእ ክንብል ኣይንኽእልን ኢና ዝተወልደ ዝወፀ ማለት እያ እግዚአብሔር ወልድ እቲ ቃል ካብ እግዚአብሔር አቦ ይወፅእ ኣብ መወዳእታ ተቐሚጠ ያለኹ ንሪኣ ኢና ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 1 እንታይ ትብል ቃል ብቅድሙ ነበረ እቲ ቃል ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል ድማ እንታይ ነበረ ኣምላኽ ነበረ ስለዚህ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ሓደ ዝኾነ ወይ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ስለዚህ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ወልድ እንታይ ፈጣሪ እግዚአብሔር አቦ ብቃሉ ገይሩ ብኢየሱስ ክርስቶስ ገይሩ ንዓለም ፈጢርዋ ስለዚህ ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ይኹም እቲ እግዚአብሔር እቲ ቃል ካብ ማርያም ስጋ ለቢሱ ብሓይሊ መንፈስ ቅዱስ ሰብ ኮይኑ ማለት እዩ እቲ እግዚአብሔር እቲ መለኮት ስጋ ለቢሱ ሰብ ኮይኑ ድማ ብዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና እንታይ ኮይኑ ሽዑ ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ናብ ሰማያት ካብ ሙታት ተፈልዩ ተንስአ ብክብሪ ድማ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማነ ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ንሙታትን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን እዚኦም
ሚሊዮንም ዝበሃሉ መወዳእታ ናይ ንግስነት ናይ ክርስቶስ ክንዲዚ ዓመት 1000 ዓመት 2000 ዓመት ዝብሉ ደለው ንመንግስቲ ክርስቶስ ወላ ሓንቲ መወዳእታ የብሉን ስለዚህም እቲ ኩሉ ዝረኸቦ እቲ ኩሉ ስቃዩ ስቅለቱ ሞቱ ትንሳኤኡ ዕርገቱ ገይሩ ኣብ የማን ኣቦ ተቐሚጡ ሕጂ ኣብ የማን ኣቦ ተቐሚጡ ክንብል ከለና እግዚአብሔር ወልድ ብመለኮቱ የማን ጸጋም እግዚአብሔር ኣቦ የማን ጸጋም የብሉን ዝህሉ በውስተ ኩሉ ኣብ ኩሉ ዘሎ ኣምላኽ እዩ ግን ነቲ ኻባና ዝለበሶ ስጋ ከምታ ቅድሚ ምማቱ ዝነበረ ሒዙ ናብ ሰማይ ዓረገ እቲ ቀንዲ ዕላማ ናይ ክርስቶስ ምምጻእ ኣብ መንጎ ደቂ ሰባትን እግዚአብሔርን ዕርቂ ምግባር እዩ ሊቀ ካህናት እዩ ሕጂ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣቦ ድማ ነታ ስጋና ለቢሱ ንደቂ ሰብ ምስ እግዚአብሔር ኣተዓሪቕና ኣብ ዝፋን ኣምላኽ ደው ክንብል በቂዕና ኣለና ማለት እዩ በክርስቶስ ሕጂ እዚኣ ጸሎተ ሃይማኖት እዚኣ ጸሚቖም ኣምፂኦማ ማለት እዩ ስለምንታይ ሓደ ኣምላኽ ኢና ንኣምን ክርስቶስ ካብ እግዚአብሔር ኣቦ ዝወፀ ቃል ዓለም ካብኡ ገይሩ ዝፈጠራ ቅድሚ ምፍጣር ዓለም ካብ ኣብ ዝተወለደ ብስጋ ስጋ ለቢሱ ድማ እዚ ኩሉ ሕማምን መከራን ሰብ ኮይኑ ሕማምን መስቀልን ሞትን በፂሕዎ ተንሲኡ ነታ ዝለበሳ ስጋ ሒዙ ድማ ናብ ሰማያት ከም ዝዓረገ ኣብዚኣ በፂሕና ኣለና ሕጂ እዚኣ ርእይዋ ጸሎተ ሃይማኖት ኣብዚኣ ተቐዳመይቲ ብዚኣ ጠጠው ትብል ምክንያቱ ክሕደት ኣብ ናይ ክርስቶስ ኣምላኽነትን ዘይ ኣምላኽነትን እያ ነይራታ ናይ ኣርዮስ ማለት እዩ ካልኦት ዛዕባታት ብዙሓት እዮም ነይሮም ኣብ ኒቅያ ክሳብ 20 ዝኾኑ ቀኖናታት ወይ ሕግታት ኣውፅኦም እዮም ኣብቲ ግዜ እቲ ገለ ንኽጠቅስ ኢለ ዝኸፋቢለ ዘለኹ ሰንበት መዓልቲ ትንሳኤ ክትበዓል ከም ዘለዋ መዓስ ክትበዓል ከም ዘለዋ ሕጂ ኩሉ ግዜ ኣስተብህሉ ኢኹም ናይ ኣይሁድ ፓስ ኦቨር ቅድሚ ናህና ትንሳኤ እያ ኩሉ ግዜ ትውዕል ንሕና በዓል ትንሳኤ ክነብዕል እንተኮይንና ድሕሪ ናይ ኣይሁድ ፓስ ኦቨር እያ እዚ ናይ ፋሲካ ናይ ኣይሁድ ዘኽብርዎ ብዛ ዓዲ ንሕና ትንሳኤ ድሕሪ እያ ክትመፅእ ዘለዋ ትርጉማ ምስጢራ ኸኣኒ ድሕሪ ፓስ ኦቨር እቲ ናህና ድሕነት ተፈፂሙ ማለት እዩ ካብ ሰንበት ንኸይትወፅእ ድማ ካላንደር ገይሮም ሰሪሖማ ተቐዳመይቲ ዝነበረት ሰንበት ናይ ትንሳኤ ናይ ክርስቶስ ስለ ዝነበረት ካብ ሰንበት ንኸይትወፅእ ድማ ዕለት ቀሚሮም ቅድሚ ፓስ ኦቨር ናይ ኣይሁድ ከይትውዕልን ካብ ሰንበት ንኸይትወፅእን እዚአን ክልተ እዚአን ገይሮም እዮም ስለምንታይ እዚ ሕጂ ዝሓልፍ ዝድንጉ ዝመፅእ ናይ ትንሳኤ ተሪኦሞ ንዕኡ ንምርካብ ተባሂሉ ዝተገብረ ናይ ዕለታት ኣቋፃፅራ እዩ ካልኣይ ካብ እምነት ኣብ ክርስትና ፀኒሖምሲ ንዝወፁ ክምለሱ ከለውስ ይጠመቑ ዝብሉ ሓይልታት ከዓ መፅኦም እምነት ጥቢቕረታ ጥምቀት ሓንሳብ ምስ ተገብረት ዘይትድገም ንህይወት ሙሉእ ስለ ዝኾነት እቶም ወፂኦም ዝፀንሑ ክምለሱ ከለዉ ትምህርቲ ተማሂሮም ተማዒዶም ደኣ ክምለሱ ኣለዎም እምበር ጥምቀት ክድገም የብሉን ዝብል ከዓ ኣብዚኣ ወሲኖም ማለት እዩ ካልእ ንክህነት ዝምልከት እንታይ እዩ ነይሩ እቲ ናይ መጀመርያ መነኮሳት ክኾኑ ኣለዎም ክምንን ኣለዎም ክህነት ካህን እንድሕር ትኮን ኮንካ ክትምርዖ የብልካን ዝብል ኩነታት ነይሩ ስለዚ ጾር ኣይነኽብደሎም ካህናት ከምቲ ሐዋርያ ጳውሎስ ዝበሎ ሓንቲ ሰበይቲ ሓቀኛታት ቅዱሳት ንጹሃት ክኾኑ ደኣ እቲ መምዘኒ ንግበር እምበር ክምርዓው ኣለዎም ግዴታ ዘይኮነ እንድሕር ክምርዓው ኮይኖም ሕጂ ክህነት ከይተቐበልካ ከለኻ ክትምርዖ ይፍቀድ እዩ ክህነት እንተተቐቢልካ ግን ድሕሪኡ ክትምርዖ ኣይከኣልን እዚ እውን ሽዑ ኣነፂሮሞ ማለት እዩ ይርዳእኩም ክኸውን ተስፋ ገብር ካህን ክምርዖ ከም ዝኽእል ቅድሚ ክህነት ምቕባሉ ይምርዖ እንተ ደኣ ክህነት ተቐቢሉ ግን ድሕሪኡ ክምርዖ ኣይክእልን እዩ ኣብዚ ኣብ ናይ ዲቁና እንተመፂና እውን ከምኡ ይብሉ
كيتعوننا من تفلي كبلا كهن كون تقينو نقدم يمرعو دحر كهنة يوهب انت دا كيت مرعو خلو خهنة توهب بجن كم زلوا منين يخنبر زلوا تبل حقي أوت يوم شو عملتي انت ميتون أمون مليسهم كمرعو عايكولون يوم حجزي كابت عسرات زبلكم قال عبت شعو أقدس زنبرئ أو صعبي يزلهم بزح خلونا الله ثالثاي جوباء قسطنطينية بسلسة 180 حدن عامة مهرت يا 150 نبوتات كتجابي أم بلنا زعبانا كحدث انتهي نيرو مقدنيوس بحال ليك باباسات زنبرئ وحجونا بتي قسطنطينية زي منفس قدوس بولد تفتيرو يوزبل مثل زي مع እግዚአብሔር አቦ አይኮነን مع እግዚአብሔር ወልዱን አይኮነን بولد تفتيرو يبل ካልአይ አጵሎሪዮስ በሃል ድማ ንክርስቶስ ነቲ ናይ ሰብአዊ ወገኑ ጎደሎ ገይሩ እንታይ ኢሉ ሰብ እንታይ ኣለና ባህሪያት ንሰብ ነፍስን ስጋን መንፈስን ኣለና ሕጂ ንክርስቶስ ነፍሲ ኣየድልዮን እዩ ኢሉ ምክንያቱ ድማ እቲ ቃል ኣምላኽ ሎጎስ እንታይ ኢሉ ነቲ ቃል ኣምላኽ ነቲ ዘድሊ ህይወት ስለ ዝሃቦ ነፍሲ ኣየድልዮን እዩ ሰብ ክመውት ከሎ ነፍስን ስጋን ተፈላለየን ኢና ንብል ሕጂታ ህይወት እትህብ ነፍሲ ኣይተድልዮን እያ ንክርስቶስ ምክንያቱ እቲ ቃል ኣምላኽ እቲ ህይወት ዝኾነ እዚኣ ስለ ዘዳለወሉ ኣይተድልዮን እያ ኢሉ ዘክርዋ ኢኹም ክርስቶስ እንታይ ኢና ዘለና ዘለና ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ ፍጹም ኣምላኽ ነፍሲ ናይ ሰብ እንድሕር ጎዲላቶ ፍጹም ሰብ ክንብሎ ንኽእል ስለዚ ሕጂ ነቲ ናይ ሰብ ባህሪኡ ጎደሎ ይገብረሉ እቲ መናፍቅ ዝበሃል ነፈቀ ኣጉዲሉ ማለት እዩ ሕጂ እዚኣ ስውርቲ እያ ፅቢቓ እዚኣ ስውርቲ እያ ናይ መቅደኒዎስ ንመንፈስ ቅዱስ ይጎደሎ ገይርዎ ካብቲ ናይ ስላሴ ሓደ መንፈስ ቅዱስ ፍጡር ኢልዎ ልክዕ ከምታ ናይ ኣርዮስ ማለት እዩ ኣርዮስ ንክርስቶስ ፍጡር ኢልዎ መቅደኒዎስ ድማ ንመንፈስ ቅዱስ ይፍጡር ዝብሎ ዘሎ ጎደሎ እዩ ብክርስቶስ ዝተፈጥረ እዩ ስለዚ ነዚአን ክልተ ፍሕደታት ዓበይቲ ብምምላስ እታ ጸሎተ ሃይማኖት ኣብ ናይ እግዚኣብሔር ወልድ ተጠጠው ኢላ ዝነበረት ንመንግስቱ መወዳእታ የብሉን ትብል ዝነበረት ማዕረ ምዃኑ ንመቅደኒዎስ መልሲ ድማ እንታይ ኢሎሞ ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረፀ ሕጂ እቲ ወልዲ ፈጢርዎ ዝብል እንተላይ ኣብ ዝምልስሉ ዘሎ ኣይኮነን ካብ መን ዝወፀ እዩ ካብ ኣብ ዝሰረፀ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሣኤ ሞታትን ንዘለኣለም ዝመፅን ህይወት ተስፋ ንገብር ኢሎም ከዓ ነዛ መፅሓፍ ነዛ ጸሎተ ሃይማኖት ወሲኾሙላ ማለት እዩ ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረፀ ኣፀቢቓ ብዙሕ ተጠቢላ ዘሎ ጎይታ እዩ መሕወይ እዩ ካበይ ዝሰረፀ ኢኻ ካብ ኣብ ንእምነት ሕጂ ኣብ ካልእ እምነታት እንተሪኢኹም ካብ ኣብን ካብ ወልድን ዝሰረፀ ይብል ኖ ምንጪ መን ይኸውን ዘለዎ ኩሉ ግዜ እግዚኣብሔር ኣቦ እዩ እግዚኣብሔር ኣቦ ወላዲ እዩ መስረፂ እዩ እግዚኣብሔር ወልድ ተወላዲ እዩ እግዚኣብሔር መንፈስ ቅዱስ ድማ ሰራዊት እዩ ስለዚ ነዘን ክሕደት ናይ መቅደኒዎስን ናይ ኣጵሎሪዮስን በዚኣ ገይሮም ዛዚሞማ ማለት እዩ ካልእ ውሳኔ ናይ ቁስጥንጥንያ እንተሪእና ድማኒ ኣብ ኒቅያ እውን ተላዒሉ ነይሩ እዩ ውሳኔ ተዋሂቦ ነይሩ ግን ኣብዚ ኣፀቢቖም ኣብሪሆሞ ወይ ኣነፂሮሞ ማለት እዩ ወይ ነዚ ኣረጋጊፆሞ ሓደ ጳጳስ ክሽየም ከሎ ናብ ሓንቲ ሃገረ ስብከት ኢሉ ይሽየም ስለዚ ብዘይ ብቑዕ ምክንያት እቲ ምክንያት ድማ ንኻልእ ኣገዳሲ ኣበርክቶ ኣለዎ ተባሂሉ ተኣሚኑሉ እንተዘይኮይኑ ካብቲ ሃገረ ስብከቱ ክፈፂሙ ክቕየር ኣይግብኦን እዩ ከም ምንታይ ገይሮም እዮም ዝርእዎ ነዚ ከም መርዓ ማለት እዩ ሰብኣይን ሰበይትን ክፈላለዩ ከም ዘይግብኦም እቲ ጳጳስ ድማ ነቲ ሃገረ ስብከት ተመርዒዋ እዩ
كمرحا خواسيا كساموت نسيو أب أزلو أجد داسي أب كله زبركتو نجار الله تباهيلو بتخرسيان تأمين له بذاته جن يكالي سلزي أب جبائنك أترى أنيرا أبزي أجن داغماي أصنع عما مالتي تا رابعيتي ويكابتمنا يبوتا دما تاسال سيت غباي اوفيسون ب400 30 حدنا ابزي دما 200 بوتات تساتفهم كم زنبرو ابزي تخحدت ناي نسطروس زبل حجون ناي قسطنطينيا ليقه ጳጳሲው ክርስቶስ ክልተ ባህሪ አለው ወይሉ መለኮታዊ ባህሪ እዚ ባህሪ እዚ ድማ ካብ ዝኾነ ድኻማት ናይ ደቂ ሰብ ፈጺሙ ክበጽሖ ዘይክእል እዩ ሓቂ እቲ ካልኣይ ድማ ሰብኣዊ ባህሪ ንኩሉ ድኻማት ሰብ ዝተቃልዐ ማለት እዩ እንድሕር ሰብኣዊ ኮይኑ የስ ትኽክል እዩ ሰብኣዊ ባህሪ ኩሉ ድኻማት ክመጽ እዩ ሕጂ እተን ኣገላለጻ ትኽክል እየን መለኮታዊ ባህሪ ካብ ኩሉ ድኻማት ሰብ ነፃ እዩ ኣምላእቲ ሰብኣዊ ባህሪ ድማ ኩሉ ድኻማት ሰብ ይበጽሖ እዩ ኣብ ምንታይ ዳሉ ትጸገም እንተሪኢኹም ኣብታ ትሕቲ እያ ዘላ ስለዚ ድማ እቲ መለኮታዊ ባህሪ ክርስቶስ ክሳቐን ክመውትን ኣይክእልን ስለዚ ድማ እቲ ኣብ መስቀል ዝነበረ ድማ ናይ ሰብ ባህሪ ክርስቶስ ንበይኑ እዩ ዝተሳቀይን ዝሞተን እንተሪኢኹም ብስጋ ክሳቐን ክሽንከርን ክመውትን ከሎ መለኮታዊ ኣይነበረን እቲ መለኮታዊ ባህሪው ኣይነበረን ካብኡ እዚ መለኮት ናይ ክርስቶስ ተፈልዩ ነይሩ ካብቲ ክስቀል ክቕጥቀጥ ከሎ ማለት እዩ ኣብዚ ቅዱስ ቄርሎስ ብፍላይ ኣዝዩ ሓያል ዝኾነ ስነ መጎት ኣቕሪቡ ሓንቲ ከም መብርሂ ትሕግዘና ትኸውን ኢለ ቅዱስ ቄርሎስ ነዚ ንንስጥሮስ መልሲ ሂብዎ መለኮታውን ሰብኣውን ባህሪ ክርስቶስ ውህደቶም ሲ ብዘይ ምትሕዋስን ምድብላቕን ብዘይ ምፍልላይን ኢሉ ከም ቋሕሰም ወይ ከም ቅጽበት ዓይኒ ተፈላለዮም ኣይፈልጡን እዮም ኣብነት ኢሉ ቅዱስ ቄርሎስ ነዚ ክህብ ከሎ እዛ ትረኣየኩም ተልያ እዛ ሓፂን ትሪእዋ ዘለኹም ትረኣየና ተልያ ረሲና ኣላ ሓዊ ረሲና ሕጂ ብመደሻ ገይሮም ከዓ ይቕጥቅጥዋ ኣለዉ እታ ትጣዋወን ትለዋወን እታ ሓፂን ድያ ወይስ እታ ሓዊ እዩ تحاول جن كاب تحاتين هاي تفلين لكم حجي إتي ملكوت أو بحري كم تحول مالتيو يتسب أو بحري دم كم تحاتين مالتيو حجي تحاتين زقط قط زلوا إتي زقط قط زلوا نتحاتين زقط قط زلوا برنا تحول حاتي قبراني كريستوس كسكال كموت قبل كله دم أتملكوت وخابو فتسمو هاي تفعلين هاي ساقنيو ملكوت هاي ساقنيو منهم كقبر ويقولون يوم جن كاو أي تفعليو مبالي أتاقن حدث زل حج كلتي بحري ننبي نقول كاريخا يتخص ساق خلو أتملكوت أو ينبرن مبالي أتاقن دقيقات خون زل سلزي حنساب أما هسنا دينا قد سنقل مريم يتي ملكوت أو بحري ناي أملاخ ناي كريستوس مسجا مستوى هذا نتسجع مسلبسه ناتو مسجبره أي تفعلين بفتسم ولا خم قصبة عيني ويكم قحسم أي تفعلين زيو نعنا دمان تايب للنازي توهدو ملكوتاون سبعون بحري توهيدو يونايتد كوينو مالتي حجة توهدو قال خم شمنا غيرنا تراين نريو خين هلو يكون بحرنا كريستوسي إمنتنا أي إذا كلهم كريستيانين زبلون كريستوس بزن ترى زي فليتمو أو كريستوس قدر لنا تاريخ مالله مالتي خلا أي كحدث ناينستروس لما أنت عينرو كابت قداميتي تمنشو مالتي نقدس لنقل مريم ولا يتأمل كتب بحال أي جبأني ويلو نتي سبعوي بحري أو وليد أمبر يتملكوت أو هاي نبرن حجت دحرة إزوها هذا زل إزبل زل مالتي سلز أيقونن أنت أتبل أبتا وانجيل يوحنس قدم إلى منطقة سيانيرة
ቃል ስጋ ኮነ ኣብ ማህፀና ሓዲሩ ከዓ ዝተወልደ ክርስቶስ ኣምላኽን ሰብን ደኣምበር ሰብ ንቅድም ወሊዳ ዳሕራይ ኣምላኽ ዝተዋሃዶ ኣምላኽነት ዝተዋሃዶ ኣይኮነን ስለዚ ኣዴና ቅድስት ድንግል ማርያም እንታይ ክትበሃል እያ ዝግባኣ እንታይ ወሊዳ ዘላ ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ ሕጂ ወላዲት ኣምላኽ ክትበሃል خيل يا ابو ይግባእ ምክንያቱ እቲ ዝተወልደ ኣምላኽ እዩ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ተሪኢኹማ ቃል ብመጀመርታ ነበረ እቲ ቃል ድማ ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል እውን ኣምላኽ ነበረ እያ ነስተውዕለላ እዚ ብመጀመርታ ኣብ ኣምላኽ ነበረ ብኡ ኩሉ ኮነ ካብቲ ዝኾነ ዘበለ ብዘይብኡ ዝኾነ የልቦን ህይወት ኣብኡ ነበረት እታ ህይወት ከዓ ብርሃን ሰብ ነበረት ሕጂ ኣብ ፍቅዲ 14 እንታይ ኢሉ እቲ ቃል እንታይ ኮይኑ ስጋ ኮይኑ ነቲ ስጋ ናቱ ገይሩ ተዋሂድዎ ስጋ ኮይኑ ሕጂ እቲ ቃል እታ ኣምላኽ ዝኾነት ቃል ምስቲ ስጋ ኣላ ስለዚ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ዝወለደቶ ኣምላኽ እዩ ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ እዩ ስለዚ ውሳኔ እንታይ እዮም ኣሕሊፎም ክርስቶስ ኣብ ማህፀን ኣዴና ቅድስት ድንግል ማርያም ካብ ዝሓድር ሒዙ መለኮትን ስጋን በተዋህዶነት ስለዘይተፈልየ ዝተወልደ ፍጹም ኣምላኽ እዩ ፍጹም ሰብ እዩ ድማ ስለዚ እዩ ቅድስት ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ እትበሃል እንታይ ይበሃል ብቋንቋ ግሪክ ቲዮቶኮስ ኣደ ኣምላኽ ሕጂ ክንጥንቀቐሉ ኢየሱስ ሽሙ እንድዩ ኣደ ኢየሱስ ጥራይ ክብሉ ዝደፍሩ ሰባት ኣለው ወላዲት ኣምላኽ ክብሉ ግን ዝጽግሞም ኣለው ከነስተውዕለሉ ይግባአና ወደ ኢየሱስ እያ ኢየሱስ ግን እቲ ፍጹም ሰብን ፍጹም ኣምላኽን እዩ كتقاللن تقولين زن 4 وسانيات تحانتي أب جزء زمن هواريات تجبرتها انتهينا نه هواريات جباي أم عرف كندي أتركب أب جبر هواريات عصرت وحمشت الحين حجزكم جزء من تهم كتب جبر هواريات عصرت وحمشت رأي وياهم إثن زنبرة ز صحبة زعبة ويتأجندوا من تاينيرو بزي جزرت أيتدو حنين يخم زبلو حيلتات ناي كابتم كابا يهود ناب كريستنا زمسو نتوم كابا حزاب ناب كريستنا زمسو عقات زخون حسب قريبهم لهم كتجزر لكم من نابل يقددوا منيرهم أبز خركر تلعيلو هواريات جباء يجيرهم أي فالكم نحنا من سهل بي منفس قدس بمملأ من أيزابون كم تصوع من فلتنا بزي صورين خبدوا لهم كتحلوا ولا نزل لكم من تايت راين تعوز تسوي دي مبلغ تعوز تسوي يتحقق دم انسسا حلو تعوز تسوي كاب زموتن نزموت كاخم ترى نورمال غير مري وصل زنبرو انصباريقوم له ማለት ምክንያቱ ኣብቲ ኣይት ዘሙ ኣይት ስረቅ ዝብል ሕጊ ኣይነበሩን ሕጂ ንዝሙት ወላ ሓንቲ እንታሽ ማይ መስሎም ነይሩ ሓጢያት ምዃኑ የስምሩ ሎም ኣለው ዝሙት ሕኑቕ ደም ንጣው ዝተሰውዐ زين بخلت سبات لوهات جيرهم بقالن بصحفن كنقربهم كلو نوري ناينيكيا ناريوس يا اريوس كريستوس فطوريوس لازدباله بزحات قصتات امصيو نخلو جن تخار اخيرهم ما راتي عمو كملس جن فقادنيا سلازي نبره نسو بوغزا تفليو صلوت هايمانوت كريستوس منيو زبلكا تجميرات لنا مالتي يتولدنبر فطور زي كونه كله بوز خانه بزي كوسي ابز مدر زله يكون منم زخونه ነገር ወል ሓንቲ የለ ስለዚህ ፈጣሪ መስአብ ሓደ ድሕራይ ኣብ ኒቅያ ድማ መቅደኒዎስ ንመንፈስ ቅዱስ ፍጡር እዩ ክብል ከሎ ክሕደት ኣብ መንፈስ ቅዱስ ኣምፂኡ ኣጶሎሪዮስ ድማ ነዚኦም ክልቲኦም ድማ ንመንፈስ ቅዱስ ክሕደት ስለ ዘምፁ ብመንፈስ ቅዱስ ካብ ኣብ ዝሰረፀ እቲ መቅደኒዮስ ንመንፈስ ቅዱስ ፍጡር ብወልዲ ተፈጢሩ ኢሉ ኣጶሎሪዮስ ድማ እንታይ ኣምፂኡ ንክርስቶስ ስጋ ነፍሲ ኣየድልዮን እዩ ነፍሲ ካብቲ ካብ ቃል ኣምላኽ
ህያው ዝኾነ ካብኡ ረኺቡ እዩ እቲ ህይወት ሕጂ ኣብ ባህረ ናይ ሰብ ናይ ክርስቶስ ክሕደት ወይ ጎደለነት ኣምፅኡ ማለት እዩ ኣብታ ሳልሰይቲ ወይ ራብዓይቲ ጉባኤ እንተርእናያ ድማኒ ንስጥሮስ ድማ ንክርስቶስ ንድናቕት ድንግል ማርያም ሓደ ኣደ ወላዲተ ኣምላክ ክትበሃል ኣይግባኣን ኢሉ ንክርስቶስ ድማ ክልተ ባህሪ ሂብዎ መለኮታዊ ባህርን ኣምላኽ ሰብኣዊ ባህርን ስለዚ ኣብ ግዜ ስቃይን መከራን እቲ መለኮታዊ ባህሪ ድኻም ሰብ መከራ ክበፅሖ ስለ ዘይክእል ኣብቲ ግዜ መከራ ናይ ክርስቶስ እዚ መለኮታዊ ባህሪ ኣይነበረን እዩ ስለዚ እቲ መስቀል ዝወዓለ ክርስቶስ መለኮት ዝተፈልየ እዩ ዝብለና ዘሎ ኣይኮነትን ሓንሳብ ምስ ተዋህዱ ንዘለኣለም ዋላ ሓንቲ ሰዓት ከም ቅፅበት ዓይን እውን ኣይተፈልየን ብተዋህዶነት ንዘለኣለም ይነብር ኢልና ካብ ቤተ ክርስቲያንና ትምህረና ስለዚ እዚአን መስላ ዘን ናይ ሎሚ መዓልቲ ሕቶን ርእይቶን ገለ እንተለኩም ወይ ንበዓል ኣበይ መርጌታ ዝውስኹሉ እንተለዎም ናብኦም ካሕልፎም እዮም ኩልኹም ኣበይ ቀሽለ ዶኹን ትኽሲኢሉ እዩ ዝመስል ኣበይ ቀሽስ ደኺሙ ኸው ሙሉእ ኣይተመኽኒ የሎ ባ እንታይ እንደኸ ኣብዚኣ ሕቶ ኣላትናን ኣራይ ነዚ ኣርዮስ ዝኽተሉ ሃይማኖታት ከመይ ዝበሉ እዮም ሕጂ ልክዕ ከም ናይ ኣርዮስ ዝኸይድ ዘሎ እዞም ናይ ጀሆባ ዊትነስ ትብልዎ እዮም ንክርስቶስ ከም ሓደ ነቢ ፍጡር እምበር ከም ኣምላኽ ዘይቅበልዎ ኣርዮሳውያን እዮም ዋላ ናይ ምስልምና እውን ተሪኸዮ ከምኡ እዩ ንክርስቶስ ከም ነቢ ብዙሕ እኳ ካብቲ ካልእ እውን ዝፈላለ ዝኾነ ንክርስቶስ ከም ሓደ ነቢ እምበር ከም ኣምላኽ ኣይርእይዎን እዮም ካልእ ኣብ መርጌታ ገለ እንተለካ ትውስኽ ሕጂ ድማ ኣብዞም ሓደሽቲ እምነታት ድማ ንረኣየዋ ጀሆባ ዊትነስ ጥራይ ዘይኮነ ሬማ ዝበሃል እውን ኣለዉ ንክርስቶስ ተሳዒሩ እዩ ኣብ መስቀል ዝብሎ ትኽክል ክርስቶስ ኣብ መስቀል ተሳዒሩ ዝበሃሉ ብዙሓት እምነታት ኣለዉ ከምኡ ንክርስቶስ ከም ስዑር ከም ውዱቕ ገይሮም ዝርእይዎ ማለት እዩ እስከ ድሓን ገለ ፅማቕ እንተለዎ ነብይ መርጌታ ከተቐልለልና ናብኡ ዕኽቦ እሞ ካብኡ ናብ ሕቶን መልስናቱ ወይ ሕቶ ወይ ርእይቶ እንተለኩም ኩሎም ኣለና ድንያ ብሓንሳብ ኣለና ዘረባ ኣባድያ ፀሎት ሃይማኖት ክንደግማ ከለና ከመይ ጌርኩም ክትደግምዋ ወይ ክንሪኣ ከም ዘለና መቸም ሎሚ ተስፋ ገብራ ፅቢቓ ተረዲኣትኩም ክትከውን እንታይ ኢና ንብል ዘለና ኣነ እዚ እምነተይ ኢልና ኢና ንእውጅ ኣነ እዚ እየ ዝኣምን ብሓደ እግዚኣብሔር ይኣምን ብሓደ እግዚኣብሔር ወልድ ካብ ብርሃን ተረኽበ ብርሃን ካብ ኣምላኽ ተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ባትሪ ክትውዳእ ንደልያ ንሕና أوصياتكم ده أنا باتري خطوة دليا شارجر أوكي وقبل ثاني حلهم أتي ناي منفس قدوس كحدث مسمى دما أنت وشيخهم بلو كاب أبز سرطة من 4 دحراي أبتي كاوز قص عليه خاب 480 حدا من 430 حدا تاني مودات أنا هنا زغنت مالتي 450 حدا دما እቲ ጉባኤ ከልቀዶን ተባሂሉ ዝፅዋዕ ቤተክርስትያን ዝተፈላለየትሉ ኣብ ክልተ ዝተመቕለትሉ ማለት እዩ ሓደ ካብኡ እቲ ዝኾነ ነዚ ናይ ባህረ ክርስቶስ ኣብ መሊሱ ንዑ ኣብ ክሕደት
ዝተመርኮሰ ንዕኡ ዘነፅር ዝኣምኑ ስለ ዝተረኽቡ ብፍላይ ምስ ናይ ሮማን ካቶሊክ ቤተክርስትያን ዝተፈላለየናሉ እዋን ማለት እዩ ምክንያቱ ነቲ ናይ ጸሎት ሃይማኖት ትሕዝቶሲ ክቕይርዎ ተራእዮም እንታይ እዩ ሓደ ካብ ዝተቀየረ ሕጂ ኣብ ናይ ሮማን ካቶሊክ ጸሎት ሃይማኖት እንተሪኢኹም ኣብታ ብሓደ መንፈስ ቅዱስ ካብ ኣብ ሰረፀ ንብላ ዘለና ንሕና ኣብኦም እንታይ ተወሲኻታ ኣላ من كنقرأني خير كاب أبن كاب ولدن زسرت أيبو أجزاء وسخيا منفس قدس كاب أبن ولدن تسرت فاللي كتمر حق حج دحرا إذا مصوع أزيا أبتاناي جوباي كالكيدون أب بحر كريستوس ملكوتن بتتوحدون زبل نع أبانا قلت لي ناي مردات أجمع نيروم زوم ناي إيسترن أرثوذكس كي تعرف مسؤوم كي دم نيروم ما بتجزيتي ده حرايجن توم ناي إيسترن أرثوذكس مثل لايك أب ناي جريخ ناي راشان كاب ناي روما زتفليو لا مخنيات ما زيادة كاب أبن كاب ولدن يسرز زبل مس حوسلا نزيع تقايمهم كأساتهم تم إيسترن أرثوذكس بحالو جريخن راشان كاب تفليم كام ناي رومان كاثوليك تفليم مالتي نحنا جن كاب أب راحينا نزل انت حجزيا نستوعب الله أفتح مستير سلاسي باسم بأكال بجبري حدث سلستين هم سمهم أب ولد منفس قدس يمزبهالو أكلاتهم ما هلاويهم مالتي زابير أبو فصم هلاوي الله زابير ولد فصم هلاوي الله زابير منفس قدس فصم هلاوي الله جبرهم لما نناتوميا زابير أبو انتايو منشي أبو ولادي مسرتي زابير ولد ما تولادي زابير منفس قدس دما سراتي بملكوتهم ببهريهم بسلطانهم جن حادي حجز اندحر حنافيس نايو نابنت እግዚአብሔር ወልድ እንተ ላይ መስረጽ እንተ ዳጌርናዮ ክልተ ባህሪን ንኣብን ወልድን ሂብና ንመንፈስ ቅዱስ ዘይብሉ ይኸውናሉ ሓንቲ ባህሪ ወይ ንሰለስቲኦም እያ ወይ ከዓ ንሓዲኦም እያ ምንጭ ክኸውን ዝኽእል ወይ እግዚአብሔር ኣቦ ጥራይ ክኾናሉ ወይ ድማ ሰለስቲኦም ክኾኑ ኣለዎም ስለዚህ እግዚአብሔር ኣቦ ይትምንጭ ዝብለና ቅዱስ ጽሑፍ كولر زخل دما እግዚአብሔር ወልድ ጥራይ ክኾናሉ ክሰርጽ ተኾይንማ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ስለዚህ ክሳብታ መጨረሻ ራእይዋ ይኹም ድሕሪኡን ድወስኹላ ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን መንዝ እንታይ እታ ጉባኤ ሐዋርያት ማለት ሐዋርያት ዝኣከብዋ ሐዋርያት ዝሰበኽዋ ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ንኣምን نحدقت حاجات بحنت تمكت نأمن لومي ولا بزي سلة الحمد لله كخوين سلة زلوا بيت خريستياننا نتمكت نحدقت حاجات هيكونن زبلو خلوت من هذا اللو بيت خريستياننا ونأتوا له متصالو يسقى كاي بس أنا زت مقولون نحدقت حاجات هيكونن زبلو يرأي اللو تقدي اليوم بعلاتهم أمين مولو اليوم كسلنا هنري هنا جن هذا طلعت هاي مرة ترى هم نزيع مخحات مالتها نحدقت حاتيات نعبن الاشياء يتبلنا نقول زي ما حدقت حاتيات ركب مو أبغى شيء تي بتوحدو نتي لنا نتولى أبناء كاثوليكا أبناء كاثوليكا يلوم زتولى أبتا صلوات هيمانوت تافليليا أبناء أب إن ولدن سلازخونتها منفس قدسني كاب أبن كاب ولدن يسرط إبلو ساتهم نحن جن كاب أب زرته منفس قدس نعمن مس أبن مس ولدن كاني نماس بلون نسوق دلو نملخون أوكي على هو تسمعنا حق
اليوم تسمعنا ما كل الله يوم كريستوس كل تبهر الله ساخة من الأولى ساخة اللي حاسبني حتى لني مما أبي مرجيتا سين أنت الله تاناي جواك كل كدون تاقن زفالاليت كريستوس كل تبهر الله ويات بالوتع ناي منفس قدوس كابن ولد نسرز زمصت دحريا تلاينتهم راشان غريخن زتنكفتهم مالتي حتى لنا سمعني أنا يبغى حتى لني سقابي ولا عزيم سنة زل خاني ماشي نزاي لا أنا بروح أيضا أما عديد الله راي ጉባኤ ናይ ሓዋርያት ወይ ናይ ኣቦታሲ ኣብ 331 እዩ መወዳእታ ተን ሰለስተ ዓበይቲ ጉባኤታት ተገይረን ማለት እዩ ድሕሪኡሲ ኣብቲ ሃይማኖት ምስቲ ኩነታት ክኣቱ ዝነበሮ ዝቕየር ዝነበረ ነገር ስለዘይነበረ ድዩ ዋላ ስለዘገበ ድዩ ጉባኤ ናይ ኣቦታት ንምንታይ ድሕሪኡ ጠጠው ኢሉ ጽبوت حتى حجي معاه قبل هذا اللي خيام نبي مرجع تاي لو خلنا نسقط الله هذا اللي تا جوباي كل كيدون 450 حدا حجي زي نبلن زلنا زين سلسته زي نبلن زلنا رايا بيت كريستيان بحانتي طرنفت خوينا زقاطما ጉዳያት ፈቲሓ ብውሳኔ ዝወጽቱልኝ ሕጂ ዝተወገዙ ዝተፈልዩ እንተልዮም ግለሰባት ውሕዳት እንበር ናብነት ኣብ ናይ ኒቅያ አሪዮስ ምስ ውሑ ሰዓብቱ ማለት እዩ ኣብ ቆስጠንጢንያ መቅደኒዮስ ምስ አጵሎሪዮስ ኣብ ኤፌሶን ድማ ምስጥሮስ ሪኻ መራሕቲ ዋላ ተነበሩ ክሕደት ስለ ዝተረኸቦም ነዚኦም ቤተክርስትያን ተጋቢኣ ጉባኤ ተፀዊዑ ሕጂ እዚ እቲ ጉባኤ ክንፅውዖ ክንብሎ ከለና ድማ ተመስልካ ናይ ዓለም ለኸ ጉባኤ ብፍላይ ኣብታ ናይ መጀመርያ ናይ ኒቅያ ካብ ኩሉ ርሑቕ ኣሎ ዝበሃል ቦታታት ከም ዝመፁ እዩ ዝነግር ታሪክ ሕጂ እቲ እምነት ንኩልኻ ስለ ዝትንክፈካ ሓንቲ ከዓ ስለ ዝነበረታ እምነት እዚኦም ተጋቢኦም እዮም ነዚ ወሲኖም ድሕሪኡ ግን ኣብ 451 ጉባኤ ኬልቄዶን ክርስቶስ ክልተ ባህር ኣለዎ ዝብል ሓሳብ ዝመፀ ተሰማሚዖም ብሓንሳብ ክውስኑን ክወፁን ስለ ዘይከኣሉ ቤተክርስትያን እንታይ ኮይና ኣብዚ ግዜ እዚ ፈላልያ ኣብ ክልተ ተመቂላ جاب كتاب مقيلة بتحدى زخدة نايزوم إسترن بعد الحراي رومان كاثوليكن راشان غريخن زحازة مالتيو بزحادة خا زوم أورينتال أبيات كريستيانات مالتي حجي خابزين اليوم حب حدا تجابيهم بحدا أمنات كزوتيو أي كلون يوم ببوغنا ميم زخر زلو كم حنت بيت كريستيان يكون حجي كم كلت بيت كريستيان خد له زي تجاجيت الحراي ماليش يوم لما 480 حدا يا مثلا ماشي يوم لما بتاعنا منفس قدوس كابن ولد نسرز إلهم سلزق تولاتهم ناي رومان كاثوليك بتوم إيسترن أرثوذكس المخابئهم تفليهم مالتي من ياتو أبصلت هيمانوت أفتن بحنساب كلنا زتسمع معنا منفس قدوس كاب زسرز إلنا نبل إمنتنا ساعة إلهم كابزي تقيمهم حجي ببو جنو ناي رومان كاثوليك ناتا جباية تجبر بتوم ناي إيسترن أبيات كريستيانات ناتهم جباية يجبروا نحن دماتهم ناي أورينتال دما بناتهم جباية يجبروا ببين حجزي حدا جباية الكاتهم صو أي كان الناس كجباية يزخون مالتي بتكريستيان شو عندها كوينات ما قيلة عب سلسلة أربعة زيحن مالتي شو كوفح فحيلة زين حجي نتقص إذا تقصنا زين 4 جن هواريات بتر نفتح يزوم ما خلوا أبوتات بحنساب حيزوم ما خلوا ينتن سلسلة بفلاي بحد الند وصل مالتي بر بوغنهم زتقبره ملي له بوغنا دما زتقبره بزحلو حجز سلمنتا إنا نزن قبعت هذين أصبغنا صغيتنا لنزلنا وي سلمنتا إنا نزن نصنع زلنا قبل كده ما دلي أخذ أصبغ غرد عنا منتي أو زتقبره والثاني أو زتقبره الجباب لومي خن مهارلو لومي دما فلو كن قبره لومي كن كتلو يقبع الناي نتوم نايك حدث تمرت زيتو سبات يصوعوا أما جبايم دوز بلونيرو لومي بمنتاينا نفردم مثلكم بفيسبوك
بيوتيوب بقلا غيركا زمسلون زي مسلون كل سب يزارب تزملكته سب بنا يكونن تي كالا خل زلو وي كبره زلو سب يقربني ناريوس كم قدمه هنات يقريبو غباي كنقبر كلنا إلو أتي نقص قنطنيس تصوعهم كله ناريوس تلاقي تصوع والله أفت غباي خمسة الله يلم أجمع لنا ساعتهم ما تصوعهم لو ممكن بعلاتهم كحد بلوها بعلاتهم يفردها بعلاتهم ملسي هبو تاي منتك أي بحالني تجبابتو أجباب نايتي كحدات كم يجيرون منافقن كحداتن كعب بيني منافقة مالت كابت زلوسي أو قديلي إذي زقرب زلو كحدات جنب ملو بمسارته مدمساس مالتي سلازي نتجرب بينا خنقدلنا بيت كريستياننا زخون زلو حجي ندحر مزخنا تححزو خوينا نابنت أبنون تنيسخ حيدهم تبهيلو وي منافق يوم تبهيلو تخصيصهم أتي كحدات زبهال زلو ناي إرترا بيت كريستيان إمنت رأي يكون يعني أريوس ريهم اللهم ناي كريستوس أملاخنا تيزخ حد زلو ناي قبت بيت كريستيان زي مثلا غيرا قلنا كلها بيت كريستيان ناي عالم سلازها هوخا نخلهم قبائل قبروا إلهم تسوي مهنياتو تأمنت نعمر ما يتنقفومي زي ناي كريستوس كحدت غيروم زبلوهم زلو دما نخلنا بيت كريستيانات زن تو حاله زن اورينتال بيت كريستيانات كصواع يغبان انت يتامن كمزن زبل كس قريب الكالمو نتزمهرو صحفو خريو زغبو نيرو انت اللي خوين اسم مسترعيون اسكبر هايو زصحيف كاي زلخا ويزي ام تزاريب كاي زلخا سي كم جيجاتات اللهم خما يجرك أخذ خمسة تبل زلها غبها يزقبهم يرو جن أتي منفسكم وصل زي كم وين رئني نازلنا سينودس وسينو ترى سمع عمر من تاي تمركز وسينو والحنت أجباب يلا قال حطوا زلوا ويريتوا بقى شو تصفون زي أبزي جوباء زجبر عمتها وجوباء زجبرك حدش حسب متص مالدي عمتها وجوباء زجبر ما بيت كريستيان ما يلومون قبر زلنا بيت كريستياناتنا إذا حجي زجبر زلوس كمان زي أيكوننا زي حجي نقبر زلنا عمتها وجوباءات نمنقق إحنا من مهار منفساونتنا نمعباي حادنتنا نمتنخار زجبر مبر كم أتات جيجاتات على النهاية نخم تخينو كهنات كاتجابيهم سينودوس تجابيو ناي لوكال ناي وشتي بداية تخينو ما سينودوس ويجوا خانات تجيرو نجار كدك أسدلو نجار كفتح أسدلو نجار والثاني تزم حلال فلو تقندي تعلم ناي تكونفرنس جن منفساونتنا نمعباي إحنا ناسي أبكندي كابانا خبزاناي عبديسي مدهني علم ترايت تسمعوا بحنسب كوينا حدتي حدنتنا يتنكر الله زي نفلطو محواتنا بأمنات حواتنا نفلط زمدنا يمعبل قال أيد ما تي زعبي إعلامنا الكونفرنس ما بمنفس أو نت كيد كاسي جيشكا نعود راي عرفتي الكواسيت كخوف الكخت مهار كتكني منفس أو نت كخت عبي كتكن زبل إعلامي حدنت كاتنكر منفس أو نت كاد ما يعبي على إعلامنا يز كونفرنس قال هو تسمع له من قال هو نقول لنا اسمع لنا موت ساعتنا عند خدت يا تغير لمن هذا 10 دقائق قالت لي انا بي مرقتها سمرايز قبر لنا خنبلهم ويتقلل لنا نحرا يبقى اشي بي رئيته وي معدان غيره خاص ولا حاش سلام على انا عاوزنا باشي الله سمع على غير حظنا فقنيش لي نبري هاي فالكن حدا خلو كاي حنت تزيب الكمو هاي ولا حنت يبليني لبي مرقيتا مو عند حرق ولا حنت زي الخوين لبي مرقيتا انا اي تزاربكم ويقلي هاي محل لكم مالتي
ወይ መሊሳ خدغማ አለን خزارب አለን غير مسنين في اخي تقول ميت كوين خيت بقى سبحان الله يسمع الله طبعا ندلهم حتى متيالا كاب اوهايو يسمعكم سلازلو هو يسمعنا سمع كم دياقونات سي طبعا عندنا دياقونات كي تمرعوا خلو يمدقنا زوهابو ابسي وصاغن تمرعهم كلو يكوننا يوهابهم زياس لكعديا أمياء دحن عنتون كي تحوسكم إلى مستاناي كهنت كي تحوسنا إلى حلف إلى أمبر كهن تغينو طبعا لخدو ها أوه أتي ملو دياقون تغينو اليوم دياقون ناس بزح مع مسائل لالو مزمر أنبابي مزمر نفك دياقون ليك دياقون تباهيلو زخيد بدرجو ناخذ حجب في الله نابتي ملو دياقون ليك دياقون نخذ خلو انت عايز بلوم نقدم كمرعاول هو ميزني قانونا بيت كريستيان لك عمتنا يتقان مالتي مستخنت معري يسوع نقدم كمرعاول له شعو ملو دياقون ويديا ليك دياقون كشيوم يخون ስለዚህ ታጋባብ ኮሙያ ትክክል ያ ደሓን ሕፅር ንምባላ ልክዕ ከምቲ ንትኻህን ንቅድም ይምርዖ ዳሕራይ ክህነት ዝወሃብ እቲ ዲያቆን ልክዕ ከምኡ እዩ ካብቲ ክህነት ኣንኢስካ ኣይረአን እየ ማለት እዩ مليسات الكرة هو تمليسات اوكي قال هو تسمع لنا تمليسات الله حراي أواغنا بوشي قديمو لك دياقون نابت الزعاب يدقونا معرك بتصحسي دياقون كوينو خصنح الله دو ولا نابنت اب عالم تنيحو بزح اب تبتاسيان خير جن كم دوقنا معرك زي توهبو نابليك داقون كخون خيل ديو مستمرعو اب عالم في الكلاوس نصر كبلانتا مسلكا ديقونا هون كهنت هون نزي مرص سب بتي امنته بتي عندبته رتؤنته بتي اكايدو منفساونته كله بيت ክርስቲያን ምእመናን መስኪሮም ልዩ ወለ ዝብል ኣብቲ ናይ ሐዋርያ ጳውሎስ ቆለ ካብቲ ጢሞቴዎስ ካልኣይ ጢሞቴዎስ ዲያቆን ክኸውን ዝግብኦ ዝደሊ እንተሎ እዩ ካልኣይ ጢሞቴዎስ ክልተ ድሓቂ سلسة قدامي سلسة قدامي هراي أبتن خم جملة أبتن دحروت مع عالتات جنا كفو زمن كم زمن خلت الله شعو سبات أنت معرف أنت عبيك الشيء قدامي تيموثاوس ولا خلايت قدامي تيموثاوس قدامي تيموثاوس معرف إذا قال زي أمنيو حدقا معارج إبسكوبوس انتدلي سناي جبري يمن الله مبارسي يتي إبسكوبوس منكب زي بلو سبيتي سباي حد سبيتي تنقو كأس نفسه الجباب زفلت تقبل قاشة نمستمعار بقول كون يجبا ريخاجي نايتي إبسكوبوس زي كون الله يبل زي واقع جناخه لوم زي باس فتاو ገንዘብ زي كونه نتابيتو كستنا بلا خاب زي كل جنا نتا محبر املاخ دا كمي غيرو كاليا يخونولو سلازي بيتو صبوق غيرو زستنابرن بكله مرزان ازوزات ولد زلوون يخون تنفيحون فرد خي ديابلوس من انت خي ودق حدش تخلي ايخون حدش اماني ايخون مالتي حدشنا من الزمصه ايخون مالتي اب صرفن مفنطران ديابلوس من انت خي ودقا كابتوم
ኣብ ወፃእ ዘለዉ ፅቡቕ ምስክር ክህልዎ ይግባእ ምስክር ካብቶም ምእመናን ምስክርነት ክህልዎ ይግባእ ኣፕሩቭ ክገብርዎ ክህልዎ ይግባእ ብዛዕባ ዲያቆን ኢሉ ድማ ዲያቆናዊት እውን ከምኡ እቲ ምስጢር እምነት ኣብ ንጹህ ሕሊና ሒዞም ረዘንቲ ሰብ ክልተ ልሳን ዘይኮኑ ብዙሕ ወይኒ ንምስታይ ዘየድህቡ ርኩስ ረብሓ ዘይብሉ ዘይደልዩ ክኾኑ ይግባእ እዚኣቶም እውን ቅድም ይመርመሩ መንቅብ ዘይብሎም እንተኾኑ ሽዑ የገልግሉ ኣገልግሎት እንተሪኻ ቢሾፕ ዲያቆን ይብሎም ኣብቲ ናይ ቀደም ናይ ቃላት ናይ ግሪክ ክብሎ ከሎ ዲያቆን ኣገልጋሊ ማለት እዩ ሰርቫንት ማለት እዩ ቢሾፕ ድማ ማናጀር ማለት እዩ ኣመሓዳሪ ማለት እዩ ስለዚ እዩ እቲ ኤጲስቆጶስ ክሽየም ዝግብኦ ስኒ ኣመሓዲሩ ዝኽእል ክኸውን ኣለዎ ዝብሎ ማለት እዩ ስለዚ ሪኢኻ ኣለኻ እቲ ዋላ ናብቲ ንእሽተይ ኢልና ንሪኦ ኣገልግሎት ናይ ቤተ ኣምላኽ ክንመፅእ ከለና ስኒ ብቕዓት ዝሓትት እዩ ናብቲ መንፈሳውነት ህይወት ክህልወካ የድሊ ንእሽተይ ኣገልግሎት ዝበሃል ዋላ ሓደ የለን ዲያቆን ንእሽተይ ኢሉ ካህኒ ከም ዝኸውን ዘሎ ኣይኮነን ኖ ዋላ ንሳቶም ብኩሉ እንተንኦም ረዘንቲ ክኾኑ ረብሓ ዘየናድዩ ናብ ስኽራ ናብ መስተ ዘየድህቡ ክኾኑ ከም ዘለዎም እዩ ቃል ኣምላኽ ዝነግር በዚ መለክዕ እዚኦም ምእመናንን መስኪሮም ብሎም እሞ ይሽየመልና ክብሉ ከለዉ እዩ ድማ ድሽየም እምበር ሽሙን ኢልካ ካምፔን ጌርካ እውን ኣይሽየምን እዩ ካህኒ ይኹን ዲያቆን ይኹን ነቶም ዲያቆን ክሳብ ንሕና ንፈልጦ እቶም መምህራን እዮም ተማሂሩ ዲያቆን ይግብኡ ኢሎም ናብ ጳጳሳት ዘቕርብዎም ተስተኸልና የብዚ ቁርትለይ መብርሂ ክበሉ ናብኡ ተኻለፍ ኩማሓሽ شاري سكرين ديكون حمد ليس حنت بس أنا الحين الله خلاص أنا استغل يعني هو نتيجة أوكي host قبر بمرجتا نمر نود يما حتى سمعنا ويكشي أنا دي زلخو موداتا نحنت حتو تمتسلا حنتي أبتاناي دي كنا خي حلفنا يا هلا رأيت وصحي الله مبرهي بمرجتا هبلا لما نسمع يا أنا دي كنا اوكي تانا دي كنا እንታይ ደልየ ኣቦና መሊሶም እንዲዮም ግን እቲ ኣብቲ ዓንቀጽ ኣብ ቤተክርስትያን ከምዚ ኢሎምና ዘይኮነስ ዓንቀጽ ቤተክርስትያንና ከምዚ እዩ ዝብል ክንብል ክንክእል ምእንቲ እታ ስክሪን ሼር ገረያ ኣለኹ ኣብታ ቃል ኣዋዲ ማለት እዩ ሕጊ ቤተክርስትያን ኣብ ምዕራፍ 7 መንፈሳዊ ማዕረጋት ትብል ኣሎ ይንበብ ኣሎ ራእየኩም ኣሎ عنقد 74 السيايما معرقد يكوننا تا معرف شو عتا بزح حزالا زا عنقد 74 قد نسات رأي حزاز الله مالتي سلازي تا عنقد والنذكرة معرقد يكوننا كقبل زقبوه تمهراي أساوي هوهد أنا قنستيس مزمر نفكاد يكون كوينو بناي سلست عمد تمكرو بقبو بيت كريستيان زقلقله سرعة بيت كريستيان زتانا غاغن مويا قبر ديكونا زتمهرن جئزن تقرينيان بقبوون بزرد انزنبب الروم تباي زلو منشيك قدامي تميتوس تابونا خط أصواز انحقميت اللو زلو زمالة بزمناو تمرت دما بزتغ علامتن كاب ماكلاي درجة زي تحت زتمهرك خونا اللو عدميو كاب 15 عامد نلعل كوينو بدنجلنا يخون بقال كيدان زتمرعوه بجبن تخصيصو ببيت فردي جبننيا خوينو زي ترخبه معارقدي كنا كشيم يخال هذي اتعنكز تام نايبة كريستيان وساني هذي سلازي أبتحتو بدنجلنا وي يبعدنا كي تمرعوه يوم دي كنا زواسدو حجكن كم زت بالنبرت اتا حقي بخمزيات قميتا الله مالتي يغني اللي اوكي كويس هذا تين نعم
حتى لا إلى نير جنس حتى من حتى لا نير دون هذا هو سياسي خاب كالي ستيت إنديان حتى زلا تمرت تبونا زلا خمسي أب أتلانتا وني وهابلو the same time كوينو كل سي هذا داسس كلس بب معلتو تتقبروا ماما كلنا خنتك أمسي تزارارو اليوم اوكي خمزان احنا زلنا بازا معلت زي ابي اتلانتا وهاب الله هو حراي دحان كفل تمرتي بونا وهاينا نيرنا اتا ساعات من عنان لنا بدهاني علم يا توهيبا نيرا هم لنا حبيرنا كن دحان كانوا وهادو تزحاشا خا نقبرينا صبوت حبريتها تغني لنا كفل تمرتي توهايدو ولا نزانا هنازا مدب زياد كفل تمرتي فلتا نو شيرك قبر واينا خا حبيرو منانيرو مالتي رأي مو أبي كشنا بخا المعدن اسمع خا نعطوا غبر الله هاي كمان سيهم كلهم زيابير أملاخنا زتمسجنا يخون نتا يغريدا قرب دفع عبلوا أبنا جزكم ما يرنا القرب دفع عبلوا رأينا فيكم من قرب حجون لا سبوا حج راي نتا منفس قدوس كابو بويسر تبلسي من امتحان تتقسك هبيلة وانجيل يوحنس معرف 14 فقد 26 بتعبوي بسما يصدم انا نعم منفس قدوس نسخلو كمهركم زنجركم زبلون كذكركم ايو وانجيل يوحنس معرف 14 قصري 26 منفس قدوس كابو كاب ابطرح كم زوص كريستوس ندق مزامرتو تخابو يزمص مصانا نعم منفس قدوسي كلكم هركم زنجركم زبلون تاغبركم كذكركم يو يدما بنا بوسفم قال هو تسمع لنا اسفحوا مهرنا اسفحوا نغيرنا امو نتت نغرنا يو اسمعنا له ميت كان كالله مثلا باش ميت هيكون دمس جميل تأما بوتاتنا مسات صلت زوتر سريع ما كنبل كلناسي أبتنا يزوتر صلت يا زلا أبتي معالتاوي زقبر صلت حجي معالتاوي انتاي نأمن معالتاوي دماني بيت كريستياننا انتاي تمثل ما انتي كنستنتن إلى من مثلني أبوتاتنا مستي ناي معالتاوي صلت سريع ما مخنياتو معالتاوي صلت الناقبركا امنتك زي تفلت تخونكا بشم توهد اتبل ترى هونكا توهدو انتاي تمثل تاخطق منا كم زغن مهارو صنحنا زياده نتا صلت هيمانت معالتاوي كنكو ما سعاز غبرنا اغزيابي ابوتاتنا نمنتا امتدايلنا افلطنا مانتي كسفح افلطنا مانتي كعمق الى ميمو كله كمتي ابونا زمهرنا كمتي بيت كريستياننا زسرعتلنا نحنا دما كنبر اغزيابير يحجزنا ناي بحقي عميق زخنه طعم زخنه صبوق زخنه كنمهار امسينا انامو نبونا ادمنت عناني هابلنا ناي اغلغلتو زمن يبارخ نعنا دما سمعنا نمتكبار سمعنا دما اب امنتنا نمصنع سمعنا دما بيت كريستياننا اصبقنا نمفلاط خنلنا دما اغزيابير سناي فقادو يخنلنا حنساب نصلت كلنا حف نبل بسم اب وولد ومنفس قدوس هذا املاك امين قدوس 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 እግዚአብሔር املاخنا زنبركا زلخا نقول حليف كارما نزل عالم تنبر كمسراق سامعراب كاب سمين سعده بسم كان نزل عالم تمسكن يكون نزي منفساو معدزي نزي خبر منفساو غبا از እግዚአብሔር املاخنا زخفت كالنا ذهب كالنا زعدل كالنا نسخة أخام كبر المسكان نعخا يكون دقة سماي زخفت دما قبر لنا
نباخا زرئي ناب سماي زتأمت ما قد خازت حز أب إمنتنا زتصنع دما قبرلنا مثل مسمع راح زي كون الصيدة سمعنا كنبرلو سمعنا برهانن صلماتن يمانن صقامن حقن حسوتن قنعن قباطن فلينا كنريقلو دما እግዚአብሔር አምላክና ንስኻ ሓግዘና ፍልጠት መሳርያ እሞ ፈሊጥና ነቲ ጎባጥ እንቕንዓሉ ነቲ ጸልማት እንብርሃሉ ነቲ ክሕደት ድማ ናብ እምነት እንቕይረሉ ኮነልና ድማ እስኻ ረዳእና ቅዱስ እግዚአብሔር አምላክና ከምዚ ንሕና ረኺብናዮ ዘለና ዘይረኸቡ ብዙሓት ድማ ነዚ ማዕዲ ህይወት እዚ كتبهم كسر علم دما سلتهم زي بلهم نلمنكا نتهم ذهب كنا دما تتأكم تخنكون دما سخارد عنا إذا زمان زي እግዚአብሔር أملاخنا إذا حدش زمان حدش وقت حدش منفس حدش حيلي نحنا نلوط له نحنا دما نحدث له دما قبرلنا كاب قدس يوحنس مطمق برخات رديت كفلنا كنت نسخ سعمات ومن كوين زس مركا نحنا دماغ سعمات ومنات كوين نخنس مركا سخارد عنا زي عالمنا وريد زل قذاف حمام دما بس حدش عمت حدش أواجه محرت أواجه فوسي كتأوجلنا دما نلمنك لنا زحات بز حمام تجنقوا نابراز خبدهم وحتى ولا كله نفتح دسانو صوبهم بزحات اللومو السغان صبته مارح ولا نچنقم دما እግዚአብሔር አምላክና ስኻ ካብቲ ጭንቅ ውጪኻ ነፍሲ ዘይ ምህላው በረኸት ካምል ኣዮም ንሕና እግዚአብሔር አምላክና ንበልዖ ንሰትዮ ንኽደኖ ምስተረፍ እኳ ዳ ሂብካና ምስጋና ንዓኻ ይኹን ደፍ ዝተርፍ ዝቕረብ ዘይብሎም ብዙሓት ኣለዉ ንኣዋርሕ ዝኣክል ኣብ ቤቶም ዝተዓፅቡ ብዘይ ስራሕ ኣብ ቤቶም ክዕፀዉ ከለዉ ድማ ሓንቲ ነገር ዘይብሎም እዮም ተዓፅዮም እሞ እግዚአብሔር አምላክና حجون سلتهم زي بلهم كلهم نلمنكا نحنا نبصحهم ساعات بصحهم قنا نمعقبك ساعات بصحهم قنا نمعقبك سقا يوم سقانينا طميتهم طميتنا مچناقم دما مچناقنا غيرنا وسيدنا ጭንቅ ተርሁ ጥምየት ተጽግብ ንስእነት ተበርክት ንስኻ አኻሞ ስሊአቶም እግዚአብሔር አምላክና ንዓኻን ነግራለና ነዛና ይፈተን አዋን እስኻ ሳግረና እምነትና ከይጎድል እምበርዳ አምላክ አለ እዩ ኢልና በህልውና ኻውን ከይንጠራጠር መንፈስ ቅዱስ ካልእ ከኃይል ይብካ ነዛና ይፈተን አዋን አሳግረና ንደቅና ድማ እግዚአብሔር አምላክና ከጭነቁና ኃይል አበልና ንዓበይትና ድማ ተስፋ ከይንቆርጥ ተስፋ ኹነና ነዛ ንፈትዋ ዲና ዓሪፋ ዘላ አዲና ለምለም ባሪኻ ወለተ ገብርኤል ድማ ናይ ነፍስ ዕረፍታ አበልና ባል አቦና አብርሃም አቦና ይስሐቅ አቦና ያዕቆብ አንበረልና ደቃን ሁሉም ድማ እግዚአብሔር አምላክና ንስኻ አጻናና አልና ዳግማይ መትን ሐዘንን በኻትን ሰውረልና አቦና እየብ ዝደበስካ ደብሰልና ቅዱስ እግዚአብሔር አምላክና ቅድም ሕጂ ሐዚና ዘጻናና ክንረክብ ከለና حميمنا زبصحنا خنركب كلنا كم قليل غير ነገር ገርናን ወስደነርና ስቅበሉ ጽንዑ ክንበሃል ከለና ውን አይተሐዙንን በሃል ነርና ሕጂ ግን ስቅበል ዝብለካ ዘይብሉ ሕሽካ ደሓዲሩ ዘይበሃሎ ዘመኒና መጺና ዘለናሞ ስኻግና ኣለኻ ነቶም ሕዘናን ኣበብ ቤቶም ኣነ ዘኽታማት ኮንኩም ኣይ ሓድገኩም ነልካ ኣኻሞ እስኻ ጻናና አልና ነቶም ሕሙማት ስኻ ብጽሓልና ነቶም ሕዘናን ድማ ከም ተነበና እየብ ዝደበስካ ደብሰልና መወዳእታ ኩልና ድማ አጸብቀልና ሰላማዊት መዓልቲ ዒድካ እናኻነ መስግነካ ሰላማዊት ለይቲ ከተሕረደን ማን ንምለካ ብናይ አዴና ቅድስት ድንግል ማርያም አማላድነት ብናይ መላእክቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሐዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት አይትፈለየና ካበባና ኣብ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ በረኸት ረድኤት ክፈለና ከምትና ሐዋርያት ዝምሃርካዮም ኣብ ሰማያት ትነብር አቦና እንዳበልና ንጽዋዕካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ቃልካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ለማህበና ናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣውሰና ንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና
መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካይ ማእምየን ኦግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፅባኣት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ናብ ፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና አሜን يفتح ويسري زينه واملاكنا مدان ኢየሱስ ክርስቶስ ካኒከ ካና ሰሪያት ያደምሳሲ አበሳው ለብሩ ከሳት ይብራን አንቱም አውየ ካናት ዋውየ ዲያቆናት ቅዱአን ሳይርጎ ጻናት በበስምኩም ኩኑ ፍታኑን ጻነ ይረስየነስ ኩሉን ስማት ዚዮ ማህረን ክርስቶስ መልዓሰት ተخلተ ዚዮ ማህረን ክርስቶስ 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 ዚኦ ማህረነ ክርስቶስ ጸግወን ኦ አብየ ቀሲስ በጸሎትከ ቅድስት تعالى في محلكم بزمص خاي حلكم بافن منفس قدوس كما شرحت تفتحكم انت اجزتنا مريم محرنا كرسوس نبل 10 تقولته مريم محرنا كرسوس بنت اجزتنا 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 مريم محرنا كرسوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅረ አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስኩልኹምን ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ኩሉ ተማሃርናዮ ድማ ኣብ ልበና ይሕድረልና ሓዲሩ ድማ ክንነብረሉ እምነትና ክንፈልጠሉ ቤተ ክርስቲያንና ክንሕልወሉ ድማ እግዚአብሔር ሓይሊ ሃበና ብሩኽ ምሸት ይግበረልና አቦቀሽ ኣብ ስክሪን ይባት ጽብቕ أجي خاطب بقية كاريخاني أبتحت تسبزهم أبتحتهم كايتين مع عريخة أخوينا حجب سكرين كلنا مع رجيرات الناريخة ذا سكرين Oh my God. هاي تمكين ناقدر بروح مشات كلهم بروح مشات ربنا يكبر لنا آمين نعطيك عليه وتسمعنا وتسمع ليكي وش تسفون تصبوا كنا هرم سينا كبير مسكين على هو تسمع لنا أبوي كشي حبيب ايش تسوى انتو سبل كواسين دغنا دويلاسي تتمرتي ببيني زمهرت له ناي رديني دحان كانوا وهادو تحبرهم يمو كسي فلالي وازولكو فلالي لنا كلكم كنكاتاتلكم يا توكل حكي هاي حلفنا هو فما مو نغير لي ناي سلاسي بلم مهار سلو ابس سلاسي بس حملو مالتي هو قديما من الله سلاسي خونسي معلتي فلالي لنا ساتهم سوري تخوينا نحنا سولوس هراي نحن كفلت مرتخ حبرهم